اتنا غیر مسلم وی پریشان نہیں۔ آخر اس دی کیا وجہ ہے؟ اس دی کیا وجوہات ہے کہ مسلمان اتنا غم زدہ ہے، اتنا پریشان ہے، اتنا سرگردان ہے، حیران ہے کہ ہے وی کلمہ پڑھݨ آلا، پھر وی پریشان ہے، اس دی وجوہات کیا ہے؟ بندے کوں آخر سوچ تاں آندی ہے نا۔ میری ڳل سمجھ آندی پئی ہے تہاکوں؟ چلو، سمجھ نہ آوے تاں وت ݙسائے سہی، کیونکہ ٻولی کافی فرق ہے تہاݙی ساݙی چ۔ اس ڳالھوں آخر اتنا تو پریشانی ہے، اتنا غم ہے، اتنی تکلیفاں ہن، اتنیاں مصیبتاں ہن، تے اساں وت وی پریشان ہیں۔ ٹھیک ہے، مصیبتاں نال بندہ پریشان ہوندے، لیکن مومن دا ایمان تاں نہیں گھٹدا نا۔ ایمان تاں موحد بندے دا قوی تے تکڑا مضبوط ہی رہندا ہے۔ ویکھو، کتنے ہی لوگ ہن جنہاں کوں تتیاں ریتاں تے وی اڳلاں لٹائن تاں وی ایمان ولوں کمزوری ظاہر نہیں ہوئی۔ انہاں کوں تتیاں بھٹھیاں چ اگر کناں سٹ ݙتا ہے، مصیبتاں تکلیفاں چ پاتا ہے، تاں وی انہاں دا ایمان اتے اٹھ اٹھ آندا ہا، ایمان نہیں گھٹیا۔ لیکن ساݙے اتے مصیبت آوے تاں اساں مصیبت دے آوݨ کولوں جاں ٹچ تھیندی ودی ہوندی ہے تاں چوں چراں پہلے شروع کر ݙیندے ہیں۔ حالانکہ کئی مقام تے اللہ آکھا وی ہے کہ تہاݙا کیا خیال ہے کہ صرف کلمہ پڑھݨ نال تساں بہشتی داخل ہوسو؟ أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون۔ کہ لوگاں دا کیا خیال ہے کہ صرف اساں کلمہ پڑھے ہے، کلمہ پڑھݨ توں بعد ساݙے تے امتحان نہ آسی، آزمائش نہ آسی؟ اے ہو ہی نہیں سڳدا۔ کلمہ پڑھے نے، مسلمان ہوئن، ایمان دا دعویٰ کیتا ہی نے، تاں وت مصیبتاں وی آسن، تکلیفاں وی آسن، غم وی آسن، پریشانیاں وی آسن، مصائب وی آسن، وت جھیڑے جھڳڑے وی پوسن، رٹھیوے وی ہوسن، بکھاں وی آسن، پیاساں وی آسن۔ ساریاں چیزاں جݙاں آسن، وت ایمان دا پتہ لڳسی۔ جو ایمان مضبوط ہویا، ساریاں جھیڑیاں جھڳڑیاں کوں برداشت کر لیسی، لیکن ایمان دے سودے۔ جو اگر ایمان ہویا کچا، اس دا کوئی ہے سٹیئرنگ، تھوڑے کوں پھیرو، ایکوں تھوڑا چوکھا کرو، اگر کوئی ہیس تاں آواز تھوڑی چوکھی کرو۔ ایمان اگر مضبوط اس، ایندے والیم کون ہے؟ ایمان اگر مضبوط اس، قوی ہس، طاقت ہس، تاں مصیبتاں برداشت کریسی، غم وی برداشت کرسی، مصائب وی برداشت کرسی۔ ویکھو، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین تے کتنیاں مصیبتاں ہن، کتنیاں پریشانیاں ہن، کتنے غم ہن، لیکن جتھے توحید دے مسئلے تے آ ڳئے نا، اتھے مسئلے تے ڈٹ ڳئے۔ گھر چھوڑݨا پئے نے، چھوڑ ݙتے نے۔ سنگت، صحبت، مولوی، پیر، نواب، شاہ، گدی نشین، ساریاں نال رابطے ضابطے تروڑنے پئے نے، تروڑ ݙتے نے، لیکن خدا دی توحید توں ہٹے پیچھے نہیں۔ تے اس ڳالھوں جتھے ایمان آ جاوے، اتھے مصیبتاں وی آسن، پریشانیاں وی آسن، کیونکہ سونا سونا شروع کولوں نہیں ہوندا، ہمیشہ اس وقت سونا بݨ کے آندا ہے جݙاں اڳ دیاں بھٹھیاں چ تپشاں کھا کھا کے سناراں دیاں سٹاں پچا پچا کے، تکلیفاں برداشت کر کر کے، وت آ کے جݙاں پیور سونا آ کے بݨدا ہے، ہر کوئی آہدے سونا ہے، وت او ہزاراں آلیاں ڳلاں نہیں راہندیاں، وت لکھاں تے کھیݙ چلی ویندی راہندی ہے۔ اس ویلے وت کے کردے ہن؟ اوں ویلے سونا آ کے نک اچ ہی سوہݨا لڳدا ہے، کناں اچ ہی سوہݨا لڳدا ہے، سینے تے وی سوہݨا لڳدا ہے، بازو کوں وی چمکیندا کھڑا ہوندے۔ سٹاں پہلے کھا کے آندا ہے تاں سپر بݨا کھڑا ہوندے، ورنہ ہر کوئی ایویں پاوے ہا چا تاں وت ہر ہک سونے گھتی ودا ہووے ہا۔ جیویں مصیبتوں سونا سٹاں کھادین تے تاں پیور بݨا ہے، ایویں کلمہ پڑھیا ای تے مصیبتاں دیاں سٹاں کھاسیں تاں پیور بندہ ونڄ کے بݨسیں۔ انج نہیں تو بھئی صرف کلمہ پڑھیے تے بس میں بݨ ڳیا۔ ہاں، اتنا ضرور ہے، داخلہ تیرا اسلام وچ ہو ڳئے، مسلمان توں سݙیج ڳیا ہے۔ زندگی دے ݙیہاڑے اگر ختم ہو ڳئے نہیں، کلمہ پڑھے تے فوراً بہشتی داخل ہو ویسیں۔ کیونکہ رسول اللہ فرمائے، من قال لا الہ الا اللہ دخل الجنۃ، جیڑھا بندہ لا الہ الا اللہ چا آکھے، پکی ڳالھ ہے، اللہ اوکوں جنت اچ داخل کریندا ہے۔ لیکن اگر زندگی دے ݙیہاڑے باقی ودن تاں صرف وت لا الہ الا اللہ دے پھڑے نہیں، وت ہݨ اتھے احکام منݨے پوسن، نمازاں پڑھݨیاں پوسن، روزے رکھݨے پوسن، زکوٰۃاں ݙیوݨیاں پوسن، وت صاحب استعداد ہوسے تاں حجوں کرݨیاں پوسن، صاحب استعداد ہوسے تاں وت اتھے قربانیاں کرݨیاں پوسن، صاحب استعداد ہوسے تاں وت عمرے نما حجاں تے وی ونڄݨا پوسی آ، وت دھی بھیݨ دے حقوق وی نہ کھاسیں، وت غریباں دے حق وی نہ مروڑیسیں، ناحق لوکاں دیاں جائیداداں تے قبضے وی نہ کریسیں، جھوٹ نہ ٻولیسیں، غیبت نہ کریسیں، تہمتاں نہ لکیسیں، شراباں نہ پیسیں، زانی نہ کریسیں، سارے کم چھوڑݨے پوسنی تاں ونڄ کے سپر مومن بݨسیں۔ تو اگر اے نال نال کرتوت وی کیتی رکھے، ایمان دا دعویٰ وی کیتی رکھے، ساریاں حرکتاں وی کیتی رکھے، لوکاں دے ہاں حاجی وی سݙیسے، نمازی وی سݙیسے، مفتی وی سݙیسے، مولوی وی سݙیسے، وݙے وݙے القاب سݙیسے، خدا دیاں کاذاں چ رحمت دا مستحق نہ بݨسے۔ خدا دیاں کاذاں چ اوویں دا اوویں جانوراں تے ڈھوراں دی طرح زندگی گزریسے۔ تو اگر زندگی گزارنی ہوئی تاں ہر ہر احکام خدا دا من کے چلݨا پوسی، ورنہ ایویں سکھݨا دعوے نال کجھ وی نہ بݨسی۔ تاں اللہ رب العزت فرمایا کہ کجھ لوک ایہو جہی ہوسن جیڑھے ݙینہہ قیامت دے اللہ دے دروازے چ آسن تے اکھاں کولوں انھے ہوسن، اکھاں کول انھے ہوسن۔ آکھسن اللہ دنیا تے تاں اساں ویہدے رہ ڳئے، دنیا تے تاں ہر چیز ساکوں نظر آندی ہے، ہر چیز اساں ویہدے ہاسے، چنڳیاں چنڳیاں اکھیاں ہوندیاں ہن۔ اساں ٹردی پپیلی کوں ویکھ لیندے ہاسے کہ او پئی ویندی ہیوی۔ رات دے جتنے وی پئیاں اندھیریاں ہوون ہا، ساݙیاں ایݙیاں نظراں تیز ہن تے اڄ کے بݨ ڳئے تو اساں اکھیں توں اندھے اٹھی کے کھڑے ہیں۔ تاں اللہ رب العزت فرمائے، جیڑھا بندہ ساݙے قرآن کولوں اعراض چا کرے، تاں اساں ایہو جئیں بندے دا جیوݨا وی حرام کر چھوڑیندے ہونے۔ کدی سکھ دا اے جیندا کوئی نہیں، کݙہیں سکون دی زندگی نہیں گزار سڳدا، ہمیشہ ذلیل ہی ذلیل ہوندا رہ ویسی، ہمیشہ ذلت دیاں زندگیاں گزریندا رہ ویسی۔ اوندی وجہ ایہا ہے، من اعرض، جیڑھا بندہ اعراض چا کریسی، عن ذکری، میرے ذکر قرآن آلے کولوں۔ ساری دنیا کوں منہ ݙے ݙیوائے او ڄٹو، ساری دنیا نالوں ناراض ہووݨا پووے تاں ہو ونڄے، ساری دنیا کوں خفا کرݨا پووے تاں کر چھڑائے، لیکن خدا دے آئے ہوئے قرآن دی عزت تے قدر ضرور کرائے۔ جیڑھی ڳل وی اللہ دا قرآن ݙسے ویندا، اوہا ڳل تساں منیندے ہاوے، پچھے بھوں کے وی نہ پئے وکھائے دو کے پئی آہدی عوام، کے پئے آہدن لوگ، کے پئے آہدن ساݙا خاندان، کے پئے آہدن میرے استاد تے حضرت ہوݨی۔ جو ڳل اللہ دا قرآن ݙسیندا ونڄے، سر خم تسلیم کریندا ونڄے، سر خم تسلیم توں کریندا ونڄے، تے دنیا آخرت اچ اللہ رب العزت عزت تیری ودھیندا ویسی۔ اس ڳالھوں ایہو جیہاں بندہ جیڑھا وی اعراض کریسی قرآن کولوں، اساں اوندا جیوݨا حرام کر چھوڑیسوں، معیشت تنگ کر ݙیسوں اساں اوندے تے۔ اڄ اساں ویہدے ہیں، دنیا آلے بڑے بڑے مالدار ہن، بڑے بڑے جگیردار ہن، بڑے بڑے صاحب جائیداد ہن، بڑے بڑے محلاں تے کوٹھیاں آلے ہن، تے وت وی ہن وی اوہے لوگ جیڑھے قرآن کوں کنڈ ݙیوݨ آلے ہن پئے۔ لیکن اللہ توں تاں آہدا ہیں، جیڑھا قرآن کوں کنڈ چا ݙیسی، اساں اوندیاں معیشتاں تنگ کر چھوڑیسوں۔ فرمایا، ٹھیک ہے، ڳل تاں اینج ہے، معیشت تنگ کریسوں، اساں اوندا جیوݨا حرام کر ݙیسوں۔ مال ہووݨ دے باوجود وت وی دل اچ سکون تے اطمینان کوئی نہ ہوسس۔ لکھاں دا مالک ہوسی تاں آکھسی، میں کروڑاں دا مالک ہوواں، وت وی اساں اوندی زندگی دے اندر سکون کوئی نہیں آوݨا ݙیوݨا۔ دنیا تے مال، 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 جائیداد، جائیداد کردا رہ جاسی۔ اوندی وجہ ایہا ہے کہ اصل تاں مال دی غنیمت ہئی دل دے اندر، لیکن ایندے دل دے اندر اتنا حرص پیدا ہو ڳئے دنیا دا، جیندے نال ایندا دل بھریندا نہیں پیا۔ تو دل بھریجے ہا تاں اللہ دے قرآن نال بھریجے ہا۔ او قرآن ہی ہئی جیندے نال دل کے ہوندا ہے، غنی تے بھریندا ہے۔ اوندے نال دل بھریندا ہے، قرآن نال دل دا سکون آندا ہے، قرآن نال اطمینان آندا ہے۔ اس ڳالھوں فرمایا، من أعرض عن ذكري فإن له معيشة ضنكا۔ جیڑھا بندہ ساݙے انہاں 30 سپاراں کولوں منہ موڑ ڳیا، اعراض کر ڳیا، اساں اوندا جیوݨا حرام کر چھوڑیسوں۔ اللہ، اساں تاں مسلمان وی ہیں، اساں تاں کلمہ گو وی ہیں، اساں تاں قرآن کوں سینے نال لاوݨ آلے وی ہیں، اساں تاں قرآن کوں چمݨ آلے وی ہیں، اساں تاں قرآن کوں سر تے رکھݨ آلے وی ہیں۔ اتھے قرآن صرف چاوݨ نال کم نہیں بݨنا، اتھے سینے نال اوکوں گھٹݨ نال کم نہیں بݨنا، اتھے قرآن سر تے رکھݨ نال کم نہیں بݨنا، اتھے قرآن دیاں تلاوتاں صرف کلھے کرݨ نال کم نہیں بݨنا، اتھے ختم صرف کرݨ نال کم نہیں بݨنا۔ کم تاں بݨسی جݙاں قرآن تے عمل کر کے وی وکھیسو تاں وت نفع بݨسی دا۔ دو اگر عمل نہ کیتو نے تاں وت یاد رکھائے، ساری زندگی قرآن کوں گھول گھول کے وی پی چھوڑو تاں ہک ککھ جتنا وی فائدہ۔ ایندا اے مطلب نہیں تو بھئی مولوی صاحب چھٹی ݙتی ہے بھئی گھول گھول کے پیوو، اے وی خیال رکھائے۔ ایندا اے مطلب وی ہوندے نہ کئی شودے تیز پڑھݨ آلے وت او ڳل دی تاویل پھیر ݙیندے۔ ہاں، مولوی ڄاݨدا ہے نا، تاویلاں ڄاݨا، مشترک تے مؤول پڑھی ودا ہوندا ہے نا۔ وت کہیں نہ کہیں ہک معنی کوں ترجیح ضرور ݙے چھوڑیندا ہوندے۔ اس ڳالھوں دا مطلب نہیں کہ او بندہ پیوے، کیونکہ قرآن کوئی پیوݨ واسطے نہیں آیا۔ قرآن تاں آیا ہے اس کوں پڑھ کے مسلماناں کوں انسان بݨاوݨ واسطے آیا ہے۔ ورنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم، ایں کوں یار کوئی سیٹ کرو پہلے کوئی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد توں پہلے دنیا تاں شرک اچ مبتلا ہو چکی ہے، کفر اچ مبتلا ہو چکی ہے، بدعات دے اندر مبتلا ہو چکی ہے، خرافات دے اندر، پیو ݙاݙے دیاں رسماں رواجاں دے اندر۔ شکلاں صرف انساناں آلیاں ہن، بہرحال انہاں دے جیڑھے کرتوت تے اعمال تے کردار ہن، او انسان آلے نہن، او سارے جانوراں آلے ہن۔ اس ڳالھوں صرف پڑھیا نال کم نہیں بݨنا، بلکہ صرف پڑھیا نال نہیں، نال عمل کر کے وی وکھاوے، نال عمل کر کے وی وکھاوے۔ جݙاں اے عمل کریسی تاں کم آسی، اگر عمل کر کے نہ وکھایوس تاں کہیں کھاتے دا وی اے نہ راہسی۔ تاں اللہ فرمائے، ایہو جئیں دی دنیا تے سزا میں ایہا ݙیساں، میں تنگ کریساں زندگی دی، جیوݨا حرام کر ݙیساں۔ اس ڳالھوں میرا پیغمبر انہاں کوں آکھ، ہݨ تک بھلے ودے رہے ہو، رلے ودے رہے ہو، اللہ دی ذات توں ہٹ کے غیراں نال امید لئی رکھی نے۔ اتنی زندگی تساں گزار چھوڑی اے پئی، سفید داڑھیاں تہاݙیاں ہو ڳئن، سر دے سفید وال تہاݙے ہو ڳئن۔ اتنیاں زندگیاں گزارݨ دے باوجود وی تہاکوں وت وی پتہ نہیں لڳا۔ میرا اللہ پیا آہدے نے، ٹھیک ہے، ٻڈھیپا ضرور آ ڳئے، اڄ وی میں اللہ دے دروازے دے اندر ہاں، سچے دل نال توبہ تساں کریندے ونڄو تے سارے گناہ میں معاف کریندا رہ ویساں۔ کیوں جو رحیم وی میں ہاں، غفور وی میں ہاں، مہربان وی میں ہاں۔ اس ڳالھوں ٹھیک ہے، زندگیاں گزاری ٻیٹھے ہو، زندگیاں دے ٹوٹے گزر ڳئے پئے، لیکن مرݨ توں پہلے پہلے، روح دے نکلݨ توں پہلے پہلے، اتھے ڳلے دے اتے روح دے آوݨ توں پہلے پہلے، سچے دل نال ہتھ ایویں تساں چا جوڑائے، اپݨے دل دے بھانڈے اللہ ول سدھے تساں چا کرائے۔ اے بھانڈا سدھا کرݨا تہاݙا کم ہے تے سارے گناہ معاف کر ݙیوݨا میرے اللہ دا کم۔ جیڑھا وی ساݙے دروازے تے آیا، کدی اساں اونکوں خالی ہتھ نہیں چھوڑا۔ مئی دو آ ڳئی ہے نا روندی خولہ، تے آکھݨ لڳی، یا رسول اللہ، میرے خاوند میکوں آکھے، انت علی کظہر امی، توں میرے اتے ایویں ہے جیویں میرے اتے میری ماں دی پشت ہوندی ہے۔ تے جیڑھا بندہ اپݨی بیوی کوں انج تشبیہ چا ݙیوے اپݨی ماں دی پشت دے نال، او ظہار بݨ ویندا ہوندا ہے۔ ابتدائے دور اچ ایویں ہا، جیڑھا تشبیہ چا ݙیوے ہا تاں اوندی رن اوندے تے طلاق ہو ویندی ہوندی ہئی۔ آکھݨ لڳی، یا رسول اللہ، خاوند میکوں آکھے، توں میرے اتے انج ہے جس طرح میرے اتے میری ماں دی پشت ہوندی ہے۔ اللہ دے رسول کوں پچھݨ لڳی، ہݨ ݙسو تاں میکوں آہدے فارغ ہو ڳئی توں۔ اللہ دے رسول فرمایا، ڳالھ تاں ایویں ہے جو طلاق ہو ڳئی ہے۔ آکھݨ لڳی، یا رسول اللہ، طلاق دا تاں لفظ ہی کوئی نہیں ٻولا، اے تاں صرف ویسے کلمات ٻولے ہی نے۔ نبی پاک فرمایا، مئی، اتھے میں کجھ نہیں کر سڳدا۔ اتھاں میرے وس دی ڳالھ، جیڑھی ڳالھ اے میں اوہا تیکوں سݨوا ݙتی اے، میں اپݨی زبان اوندے حکم توں بغیر نہیں ہلا سڳدا۔ اتھائیں روندی روندی تے اللہ کوں شکایت کرݨ لڳی، اللہ، میں تاں ہک دروازہ تاکیا، ایویں توں کوئی نئوں صلح دا پیغام نکلسی، اڳلاں تاں دھوتا ہویا جواب چا ݙتے، تو میں وی اتھے کجھ نہیں کر سڳدا۔ رو کے آئی ہے۔ تے اللہ فرمایا، ٹھیک ہے میرا پیغمبر، ہݨ جݙاں ساݙے دروازے تے روندے ساݙے دروازے تے آون تے ایویں بغیر روندے روندے پچھے ہٹ ونڄن، وت مزہ تاں نہ آیا۔ ہݨ توں ایکوں آکھ، ٹھیک ہے، خاوند تیکوں آکھے جو توں میرے اتے انج ہے جس طرح میرے اتے میری ماں دی پشت ہے، لیکن ڳالھ ہے ہݨ طلاق نہیں ہوئی، ہݨ ونڄ کفارہ ادا کرݨا پوسی آ۔ اڄ توں بعد قانون ہے جو کوئی ایہو جیہا بندہ چا کرے، اپݨی بیوی کوں طلاق انج طریقے نال ظہار چا کرے تاں طلاق نہ ہوسی۔ ہاں، اوندے اتے حرام ہو ویسی، پہلے تے کفارہ ادا کرݨا پوسس، یا غلام آزاد کریسی، یا 2 مہینے لڳاتار روزے رکھسی تے یا 60 مسکین کوں کھاݨے کھویسی، تاں بیوی دے نیڑے ویسی، نہ تاں نہ ویسی۔ روندا ہویا وی کوئی اللہ دے دروازے تے آیا تاں وی ہس کے پچھے ڳئے روندا۔ تے اس ڳالھوں جیڑھا بندہ غلطی کرے، غلطی دے اتے ڈٹ نہ ونڄے، رو پووے۔ رووݨا ایندا کم ہے تے غلطیاں معاف کر ݙیوݨا کیندا کم ہے؟ اس ڳالھوں تاں اللہ رب العزت فرمایا، میرا پیغمبر ݙس انہاں کوں، فادعوا اللہ مخلصین لہ الدین۔ آ سݙیندا تاں اللہ کوں ابو جہل وی ہا، سݙاں تاں عتبہ وی مریندا ہوندا، شیبہ وی مریندا ہوندا، لیکن جیویں سݙ مارݨ دا حق آ، اونویں حق ادا۔ اللہ کوں سݙݨا، پیور سݙ مارݨی ہئی، خالص سݙ مارݨی ہئی، سپر سݙ مارݨی ہئی۔ جݙاں وی پتراں دیاں ضرورتاں ہونے، دھیریں دیاں ضرورتاں ہونے، مال دیاں ضرورتاں ہونے، عزت دیاں ضرورتاں ہونے، تاں خالص اللہ کوں سݙائے، مکس کر کے نہ پئے سݙائے۔ فادعوا اللہ مخلصین لہ الدین۔ اوئے چھنڈ پھوک کے اپݨے اللہ کوں سݙیا کرو۔ جݙاں سݙݨ لڳو دھوئیاں نہ ݙتیاں کرو، آہدو اللہ واسطہ امام بری دا، واسطہ شہباز قلندر دا، اللہ دھوئی ہی بابے حسین دی۔ نہیں، نہیں، انج سݙا نہ مرائے، نہ مرائے۔ اوئے کملیو، واسطے تاں اتھے ݙیویندے ہوندن، جیکوں تساں واسطے پئے ݙیندے ہو، اوندے توں کوئی اچیاں سرکاراں وی موجود ہوون۔ اللہ توں ودھ کے تاں ہور ہے کوئی نہ۔ وت اللہ دے اتے کون حکمرانیاں کر سڳدے، جیڑھا اللہ مجبور ہو کے انہاں دیاں ڳلاں منے۔ اس ڳلوں کہیں دا ہاڑا ݙیوݨ دی لوڑ نہیں، کہیں دا وسیلہ ݙیوݨ دی لوڑ نہیں، کہیں دا محابہ ݙیوݨ دی لوڑ نہیں، کہیں دے پیر پکڑݨ دی لوڑ کوئی نہیں۔ اپݨے اللہ ول ایویں دل دا بھانڈا سدھا چا کیتا کر۔ اتھے ماواں کوں وی نہ ݙسیا کر، پیوواں کوں وی نہ ݙسایا کر، اتھے مولویاں کوں وی نہ سݙاں ماریاں کر، اتھے پیراں کوں وی خبراں نہ ݙتیاں کر۔ بسترے دے اتے پیا ہویا اپݨا منہ اتے چا کیتا کر، ایویں اتے ویکھ تے آکھا کر، اپݨے ہاں آلا جیڑھا بھانڈا تیرا ہے، ایکوں سدھا چا کیتا کر تے آکھا کر، اللہ، ہݨ میرے گناہواں ول نہ ویکھ، میری زندگی دے ٹوٹے جو کجھ گزر ڳئن، گزر ڳئن، میں جتنیاں وی غلطیاں کریندا رہ ڳیاں، اللہ، میں ہݨ وی معافی پیا منگداں، توں معاف نہ کریں تاں ہور معاف کرݨ والا۔ ایویں ݙیکھا، دعا منگ کے ویکھ تاں سہی۔ ہے، اے کیا آہدے؟ میں دعا منگدا ریہاں، 10 سال شادی کوں ہو ڳئن، میکوں تاں پتر نہیں تھیا۔ بس بادشاہ، میں ودھ ڳیا بابے کول، ہک تعویذ او ݙتے، مار او تہاݙی جیڑھا اوں اثر کیتے۔ 10 سالاں چ پتر نہیں ملا تے 1000 والا تعویذ گھن آیا تے میں آ ٻدھوایا بی بی سئیݨ کوں پیٹ دے نال تے سبحان اللہ، اڄاں سال گزرا نہیں تو 9 مہینے چ ٻاہر آ۔ پتر ݙیوݨ والا کون ہے؟ ہے؟ ہاں، پتر ݙیوݨ والا۔ اوئے کملیا، دنیا تعویذاں نال ملیا تاں زکریا پیغمبر ٻڈھڑا تھی ڳیا منگ منگ کے۔ ہے، 100 سال دی عمر کوں پہنچا کھڑے، آہدے، اللہ، میرے سر دے وال تاں ویکھ شعلے مریندے کھڑے۔ میری ݙاڑھی سفید ہو ڳئی وی، میں ٻڈھڑا ہو ڳیا، اللہ، میری بیوی بانجھ ہو ڳئی، لیکن تلے میں ݙیہداں میݙے اسباب ٻچیاں آلے کوئی نہیں، کیونکہ ٻچڑے پیدا ہوندن جݙاں میاں بیوی ݙوہیں جوان ہوون، نہ میرے چ او جوانی رہی ہے تے نہ اوندے چ او جوانی رہی ہے ٻچیاں پیدا ہووݨ آلی۔ اس ڳالھوں توں تلے ݙیہداں تاں اسباب ختم ہوئے کھڑن، توں اتے وینداں تاں وت میریاں امیداں اوویں لڳیاں کھڑین۔ او جیڑھا خدا بغیر مادے دے زمین اسمان کوں پیدا کر سڳدا ہے، جئیں میں زکریا کوں اگر پیدا کر سڳدا ہے ہک پاݨی دے قطرے توں، تاں او خدا کہیں دا محتاج نہیں، میکوں اس ٻڈھیپے چ پتر ضرور ݙے سڳدا ہے۔ تے اللہ ٻڈھیپے چ ݙتا وی سہی۔ ہے تو اگر ایویں کوئی زوری زوری نال تعویذاں نال لے سڳدا ہوندا تاں وت اے پیغمبر ہا زکریا علیہ السلام۔ ابراہیم علیہ السلام پیغمبر ہن، پتر منگدے رہن، اللہ پتر ݙے، پتر ݙے، پتر ݙے۔ ملائکہ آئے، پتر آ، ایویں اڄاں لتھے ہن، سلام سٹن تے بابا ابراہیم وعلیکم سلام کریندا کریندا گھر داخل ہو ڳیا۔ بچھڑا کھڑا نے، اتھائیں ونڄ کے چھری چا پھیری بچھڑے دے اتے، پیس بݨا کے ݙاڈھے گھیو دے وچ تل کے، ݙاڈھے سوڑ کے لے آیا تھال بھر کے تے آکھݨ لڳے، کھاؤ اوئے مہمانو، میرے پترو، شالا نت پایا ہووے۔ او چپ کر کے ہتھ پچھوں تے چھکݨ لڳ۔ بابے ابراہیم وت تھال کوں اڳے کیتے، نہیں پئے کھاندے۔ بابے ابراہیم آکھے، او نیک مانیو، میں تاں تہاݙے کول ݙر ڳیا۔ کیوں نہیں وے پئے کھاندے؟ کیونکہ اس ویلے اصول ہا کہ جیڑھا چور چوری کرݨ آوے، اوں گھر دی روٹی نہیں کھاندا ہوندا۔ اے تاں اڄ ہے نا، مسلمان روٹی وی اتھاؤں کھاندے چا تے وت اتھائیں عزت تے ڈکیٹی نال ماری ویندا رہندے۔ آکھݨ لڳے، حضرت جی ݙر نہیں، اساں بشر نہیں، اساں نوری ہیں، لباس ساݙا بشری۔ اساں نور ہیں تے نور کھاوݨ توں کیا ہوندا ہے؟ پاک ہوندا ہے۔ اس ڳالھوں اساں نہیں پئے کھاندے۔ آکھݨ لڳے، بھلس مانے ہو تو اگر تساں نور ہاوے تاں میکوں تاں ݙسو، اچھا میں بچھڑا کیوں ذبح کیتے؟ آکھݨ لڳے، حضرت جی، جݙاں تساں چار دیواری اچ ڳئے وے، ساکوں کیا پتہ توں کے کرݨ ڳئے وے؟ تہاکوں ساݙے لباس دے اندروں دا پتہ ہی نہیں لڳا تے ساکوں چار دیواری چوں کیویں پتہ لڳا؟ کمال ہے اوں ملاں دا جیندے تے 10 مݨ مٹی دے آئے پئے ہوندے تے روح وی وچ نہیں ہوندی تے اڳلے جنازے پڑھ کے وی اکھاں تے وی پٹیاں ٻنھ کے تے کھاݙیاں وی ٻنھ کے تے رکھ وی چھوڑیندے تے وت آہدن ویندے پئے، انج آکھا کر نا زندہ خدا آیا پئے۔ خدا دیاں صفتاں چا کے غیراں کوں ݙیوݨ والے مسلمان نہیں ہوندے، اسلام توں خارج ہوندے۔ ڳل تاں سمجھ آندی پئی ہے؟ ہاں، بابے ابراہیم کوں ہک پردے دا پتہ وی، زندہ کھڑے نا، پتہ نہیں لڳا تو بشری ہن کے نوری ہن، تے انہاں کوں پتہ نہیں لڳا تو چار دیواری چ بابا ابراہیم کے پیا کریندا ہے۔ ہک چار دیواری کتنی پلائی چوڑائی ہوندی ہوسی؟ ہک بالشت ہوسی، فٹ ہوسی، تے جیڑھے تلے دفن تھیا پئے تاں پورا بندے کوں کڄی پئے۔ ہے یا نہیں؟ ہائے وت وی آکھے سݨدن تے ڄاݨدن، اینجھا خدا ہے۔ ایہا تاں بغاوت ہے، ایہا تاں قرآن دی بے ادبی ہے، تو تاں اڄ ذلیل پئے ہوندے ہیں۔ بابا ابراہیم ذبح کر کے وی لے آئے، لیکن پتہ ملائکہ کوں۔ مسئلہ وی سمجھی ونڄو، تو ذبح دا آپ کوں طریقہ ہووے تاں افضل ایہا ہے آپ کرو۔ اڳوں آندی پئی ہے نا قربانی۔ ہاں، خیال رکھے، ست موحد ہوون، ستے تاں قربانی ہوسنے۔ چھ موحد ہوئے تے ہک اندر دا گندا ہویا، تاں ساریاں دی قربانی کے ہوسی؟ ضائع ہو ویسی۔ ستے موحد ہوون تے چھری پھرواون اوں قبر چٹو کولوں، جیڑھا اللہ دیاں صفتاں چا کے غیراں کوں ودا ݙیندا ہے، تاں اینج سمجھن تاں وی جانور حرام ہو ویسی۔ ہوون ستے موحد تے چھری پھیرݨ والا وی کون ہووے؟ خیال رکھائے، شرک کرݨ والے کوں قربانیاں چ رلائے وی نہ پئے۔ تے خیال رکھائے، شرک کرݨ والے کولوں ذبح وی نہ پئے کروائے۔ اگر ایہو جئیں شرک کرݨ والا کولوں ذبح چا کرائے، تاں خیال رکھائے، وت آپ نہ پئے کھوائے، گھیل کے پرے بھکا کے آوائے۔ کیونکہ جیڑھی مردار ہووے، کھاوݨا جائز نہیں ہوندا۔ تے جیڑھا شرک کرݨ والا ذبح چا کرے، مردار دے حکم وچ ہوندے، حرام دے حکم وچ ہوندے، او کھاوݨا وی جائز۔ اس ڳالھوں مسلمانو، جݙاں وی مصیبتاں تے ݙکھ تے تکلیف تے غم آون، موحداں واسطے تاں ایمان دا امتحان ہوندے، تے جیڑھے بے دین ہوندن، انہاں واسطے خدا دا عذاب ہوندا ہے۔ فادعوا اللہ مخلصین لہ الدین۔ خالص اللہ کوں سݙایو کملیو، کیوں جو ہر ہک دی سݨݨ والا جو اوہے پیا۔ کوئی جنگلاں چ ہووے تاں وی اوہو سݨدا ہے، تو کوئی سمندراں چ رہندا پیا ہووے تاں وی اوہو سݨدا ہے، کوئی ݙکھاں چ سݙے تاں وی اوہو سݨدا ہے، تو کوئی سکھاں چ سݙے تاں وی اوہو سݨدا ہے، بیماری چ سݙے ایوب پیغمبر تاں وی اوہو سݨدا ہے، تو مچھی دے پیٹ چ یونس پیغمبر سݙ مارے تاں وی اوہو سݨدا ہے۔ کوئی پاݨی دے کنواں دے اندر ڳیا پیا ہووے، یوسف پیغمبر جیہاں وی سݙ پیا مریندا ہووے، تاں وی اوہو سݨݨ والا ہے۔ اس ڳالھوں ہر ہک دی سݨنا تے ڄاݨنا تے ویکھݨا اے میرے اللہ دا خاصہ ہی نہیں پیا۔ اسی کوں سݙیندے رہوائے، جتنے وی مصیبتاں تے غم کیوں نہ آ ونڄنے۔ اللہ دا دروازہ چھوڑ کے غیراں کوں سݙ نہ پئے مرائے، کیوں جو اللہ دا دروازہ چھوڑ کے غیراں کوں سݙ مارݨ نال بندہ اسلام مقام وچ وی نہیں رہ سڳدا ہوندا۔ اس ڳالھوں اللہ رب العزت فرمایا، میرا پاک پیغمبر، انہاں کوں آکھ، والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر ان تدعوہم لا یسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامۃ یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر۔ آ میرے پاک پیغمبر، انہاں کوں ݙسا ݙے، توں میݙا دروازہ چھوڑ کے غیراں دو ویسو، تاں او میں انہاں دی وی ݙساواں جو انہاں دا اپݨا حال کیویں پیا۔ جنہاں میں اللہ کوں چھوڑ کے غیراں کوں سݙ مریندے ہو، چاہے ہبل کوں سݙ مریندے ہو، چاہے لات کوں سݙ مریندے ہو، چاہے منات کوں سݙ مریندے ہو، چاہے امام بری کوں اڄ سݙ پئے مریندے ہو، چاہے کسی شہباز کوں سݙ پئے مریندے ہو، چاہے کسی ہور کوں سݙاں پئے مریندے ہو، چاہے روضے تے ونڄ کے جعلی نپ کے رسول کوں وی سݙ کے او پئے مریندے ہو، میرا اللہ پیا آہدے سݙدے رہ جاؤ، ما یملکون من قطمیر۔ اوئے کملیو، تساں تاں اس ڳالھوں سݙ مریندے ہو جو پتر ساکوں ݙے ݙیسن، تساں تاں اس ڳالھوں سݙ مریندے ہو جو ساݙیاں دکاناں دے تالے کھول ݙیسن، تساں تاں اس ڳالھوں سݙ مریندے ہو جو ساݙیاں قسمت آلیاں لکیراں کوں اجاگر کر ݙیسن، تساں تاں اس ڳالھوں سݙیندے ہو ساݙے ٻچیاں دی حفاظت کریسن، تساں تاں اس ڳالھوں سݙاں مریندے ہو ساݙی تاں کالی رات دے اندر حفاظت کریسن، اس ڳالھوں سݙاں مریندے ہو جو ساݙیاں مالاں چ برکتاں پیسن۔ لیکن میݙا اللہ پیا آہدے نے، ما یملکون من قطمیر، او تاں ہک دھاڳے دے وی مالک کوئی نہیں لے۔ اوئے جݙاں کملیو اپݨے ہک دھاڳے دے وی مالک کوئی نہیں، اپݨے کفناں دے وی مالک کوئی نہیں، او تہاکوں دھیاں تے پتر ݙیوݨ دے مالک کتھوں ہو سڳدے ہن؟ اوئے کملیو، جیڑھے اپݨے آپ کوں غسل ݙیوݨ دے وی مالک کوئی نہیں، اپݨے آپ کوں وضو ݙیوݨ دے وی مالک نہیں۔ اوئے کملیو، جیڑھے اپݨے حق اچ دعا وی نہیں منگ سڳدے، جیڑھے اپݨے آپ یتیماں تے مسکیناں ٻالاں دے سراں تے ہتھ وی نہیں پھیر سڳدے، اوئے کملا، تہاکوں پتر تے دھی کتھوں ݙے سڳدے؟ ما یملکون من قطمیر۔ ان تدعوہم لا یسمعوا دعاءکم۔ اگر تساں سݙو وی سہی تاں نہیں سݨدے، تہاݙی کجھ وی نہیں سݨدے، نہ رواٹ سݨدن تہاݙے، نہ کلام سݨدن تہاݙے، نہ سلام سݨدن تہاݙے، نہ تہاݙیاں آوازاں تے پکاراں تے دھوئیاں تہاݙیاں سݨ سڳدے ہن پئے۔ سݙو وی سہی نہیں سݨدے۔ اگر ٻئے حکم تاں ایہو آ، جݙاں اللہ آکھ ݙتے جو نہیں سݨدے، وت اللہ دا حکم چا منیا جو جو اللہ آکھیا ہے میکوں سر خم تسلیم ہے۔ جو وی میکوں آکھ ݙیوے مالک میرا، میں تاں تسلیم کرݨ واسطے تیار ہاں۔ جݙاں اللہ آکھ ݙتے جو نہیں سݨدے، اتھے چوں چراں کرݨ دی گنجائش وی کوئی نہیں، اتھے ذرا تھوڑے تھوڑے ڳلاں کرݨ دی ضرورت وی کوئی نہیں۔ اللہ دی ڳل من کے تسلیم چا کریا۔ اللہ فرمائے، ما یملکون من قطمیر ان تدعوہم لا یسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامۃ یکفرون بشرککم۔ اوئے پہلی ڳل سݨدے نہیں، اگر زور تساں مارو چا، اگر بالفرض والمحال سݨ وی گھنن تاں جواب ݙے سڳدے کوئی نہیں۔ تے یوم القیامۃ یکفرون بشرککم، ݙینہہ قیامت دے تہاݙے شرک دا انکار ضرور کریسن چا۔ حالانکہ مسئلہ پچھے پکار دا ہے پیا، تے اتھے مسئلہ فتویٰ اڳے شرک دا پیا لڳدا ہے۔ مسئلہ پیا سمجھیندن جو لوگو، سب توں اچی پکار ایہا ہے جو سݙ مارو تاں کس کوں؟ اے سݙݨا ہی سب توں اچی عبادت ہے۔ سݙ پکارݨا ہی سب توں اعلیٰ درجے دی عبادت ہے پئی۔ یوم القیامۃ یکفرون بشرککم۔ ݙینہہ قیامت دے تہاݙے شرک دا کے کریسی؟ شرک تاں ڄاݨدے ہو نا؟ ہیں؟ اتھاں انج نہیں جو ٻکرا ذبح کرے تاں شرک ہے۔ اتھے انج نہیں ہے پلیٹ کھیرݨی دی ݙیوے تاں شرک ہے۔ اتھے اے ڳالھ نہیں ہے کہ حضرت صاحب اتھے ٻکرا زندہ ہی منے چا شرک ہے۔ نہیں، اتھے ڳالھ ہے اللہ کوں چھوڑ کے صرف غیراں کوں سݙ ہی چا مارے نا۔ اس نظریے نال کہ سݨدے وی ہن، ڄاݨدے وی ہن، میریاں ضرورتاں پوریاں وی کریندن، اے شرک ہے۔ تے جیڑھا ایہو جیہاں شرک کرے، روزے رکھے تاں برباد ہندس، حج کرے تاں برباد ہے، زکوٰۃاں ݙیوے تاں برباد ہے، قربانی کرے تاں برباد ہے۔ ایہو جیہے جنازے پڑھݨا وی جائز کوئی نہیں۔ کیوں؟ اللہ حکم ݙتا ہے، ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربیٰ۔ میں تاں اپݨے پیغمبراں کوں وی آکھ ݙتے، پیغمبراں دے منݨ آلاں کوں وی آکھ ݙتے، سکے پیو وی کیوں نہ ہوونے، شرک کریندے کریندے مر جاون تاں میں خدا کوں نہ آکھائے جو اللہ بخش ݙے ایکوں۔ میکوں نہ پیا آکھائے جو اللہ کے کر ایکوں، بخش ݙے، معاف چا کر۔ میں معاف نہیں کرݨا، کیوں؟ کھاندا میرا تے گیت غیراں دے ڳاندا۔ تے ایہو جئی نمک حلالی نہیں ہوندے، جیکوں کھواواں میں تے گیت کیندے ڳاندے ودے ہوون، غیراں دے ڳاندے ودے۔ اس ڳالھوں اللہ رب العزت فرمایا، میرا پیغمبر آکھ انہاں کوں، لہ دعوۃ الحق۔ اے لوگو، خالص پکار دے لائق کون؟ ہاں؟ خالص پکار دے لائق اللہ ہے۔ لہ دعوۃ الحق والذین یدعون من دونہ لا یستجیبون لہم بشیء الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ وما ھو ببالغہ وما دعاء الکافرین الا فی ضلال۔ میرا سوہݨا، ݙس ݙے انہاں کوں کہ خالص پکار دے لائق صرف اللہ دی ذات نے۔ چھنڈ پھوک کے اسی کوں سݙا ماریا کرو، تے اللہ توں سوا جنہاں کوں تساں سݙا مریندے ہو، نہ سݨ سڳدن تے نہ جواب ݙے سڳدن، رتی دے وی مالک کوئی نہیں۔ اللہ کوں چھوڑ کے نبیاں، ولیاں، بزرگاں کوں اے سݙݨا ایویں ہے پیا جیویں پیاسا بندہ دریا دے کنارے تے کھڑا ہو ونڄے تے اتھائیں ندی دے اتے کھڑا ہو ونڄے، پاݨی دا چشمہ پیا وہندا ہووے، گلاس وی موجود ہوویس، ہتھ وی موجود ہے، لیکن ضد اچ آ کے پیاسا بندہ آکھے، آ پاݨی، آ پاݨی، الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ۔ آکھے پاݨی کوں، آ پاݨی، آ پاݨی، آ پاݨی، میں تاں شاہواں چوں ہاں پیا، آ پاݨی، میں تاں مہراں چوں ہاں، آ پاݨی، میری چٹی ݙاڑھی دا حیا چا کر پاݨی۔ اتھے دشمن کھڑے ہن تے ہݨ تک تاں میں انہاں کوں سبق پڑھائی رکھے۔ میں ایݙی پہنچی ہوئی سرکار ہاں جو دیواراں وی میں ٹور چھڑیندا ہاں، جو منجھ تے ٻکرے نہ ݙیسو تاں میں چھپراں کوں بھا وی لا چھڑیساں چا۔ ہݨ تک تاں میں لوگاں کوں انج پٹیاں پڑھیندا رہ ڳیاں۔ اگر میݙی نہ منیسو تاں میں بیویاں تہاݙیاں رسا چھڑیساں۔ اگر میݙی نہ منیسو تاں میں ٻچے تہاݙے مار چھڑیساں۔ اگر میݙی نہ منیسو تاں میں ہݨے ݙیکھو تاں سہی میں کے کریندا رہ ڳیاں۔ میں جݙاں انہاں کوں ہݨ تک پٹیاں پڑھیندا رہ ڳیاں کہ میں کے کراں، میں دریاواں کوں وی چا آکھاں جو رک ونڄو تاں رک ویندے ہن، ہواواں کوں وی جھلی چا ݙیواں تے رک جاؤ جو چلݨا کوئی نہیں تاں وی رک ونڄن۔ کیوں جو میں بزرگاں دی اولاد جو ہاں، کیوں جو میں حضرتاں دی اولاد جو ہاں، کیوں جو میں اتنا وݙا جو ہاں پیا۔ ہݨ اتھے مالک ساری دنیا ویہدی کھڑی ہے، مرید وی ویہدے کھڑے ہن پئے، اتھے میرے غریب وی ویہدے کھڑے ہن پئے۔ آ پاݨی، آ پاݨی، آ پاݨی، میرے منہ چ آ ونڄ۔ سݙدا رہ جاوے، لوگو ݙسو اوندے منہ چ پاݨی آسی یا کوئی نہ؟ آسی اوندے منہ چ پاݨی؟ آہدا ہی رہ جاوے کہ میں تاں وݙا اچی سرکار آں پیا، میں تاں پہنچیاں ہویاں چوں آں پیا، اعلیٰ لڑی چوں آں پیا، ایݙے وݙے وݙے بزرگ میرے گزر ڳئے پئے۔ سݙ سݙ مریندا رہ جاوے، پاݨی کوں واسطے ݙیندا رہ جاوے، پاݨی کوں حوالے پیش کریندا رہ جاوے، لیکن کدی پاݨی اوندی سݙ تے اوندے منہ اچ کوئی نہیں آوݨا۔ کیوں نہ آسی؟ اس ڳالھوں جو پاݨی سݨدا نہیں۔ پاݨی سݨدا نہیں۔ ساری زندگی سݙیندا رہ جاوے، اتھے پیاسا تاں مر جاسی، لیکن کدی پاݨی اوندے منہ چ۔ اللہ رب العزت فرمایا، کملا، جݙاں میݙا دروازہ چھوڑ کے ویسیں، ایویں دھکے کھاندا رہ جاسیں، میرا دروازہ چھوڑ کے ویسیں، ایویں ونڄ کے غیراں مویاں کوں سݙاں مریندا رہ جاسیں، مزاراں آلاں کوں سݙاں مریندا رہ جاسیں، جیویں پاݨی کوں سݙاں مارݨ آلا مریندا مریندا پیاسا تاں مر جاسی، لیکن کدی پاݨی اوندے منہ چ نہ آسی، کیوں جو پاݨی سݨدا کوئی نہیں۔ ایویں جیڑھے دنیا توں ٹر ڳئے ہن پئے، ایویں سݙیندا رہ، سݙیندا رہ، سݙیندا رہ، سݙیندا رہ، کدی وی تیرے سوال دا جواب انہاں کوئی نہیں ݙیوݨا۔ کیوں نہیں ݙیوݨا؟ کیوں کہ او سݨدے سݨدے کوئی نہیں، کیوں جو روح انہاں چ موجود کوئی نہیں، کیوں جو ساݙا قانون جو اے پیا، اللہ یتوفی الانفس حین موتها والتی لم تمت فی منامها فیمسک التی قضی علیها الموت۔ جیندے اتے وی موت دے فیصلے چا کرو، اتھے دھی زینب وی نبی پاک دی رو تاں سڳدی ہے پتر تے، لیکن روح بدن اچ واپس نہیں آ سڳدے۔ اتھے دھی فاطمہ وی رو تاں سڳدی ہے محمد الرسول اللہ دے اتے، لیکن پیو وت وی جواب نہیں ݙے سڳدا۔ کیوں جو جیندے اتے موت چا آوے، ساݙا قانون ہے، بھاویں نبی ہووے، بھاویں ولی ہووے، چھوٹا ہووے یا وݙا ہووے، مرد ہووے یا عورت ہووے، مفتی ہووے یا مولوی ہووے یا قاضی ہووے، عام ہووے یا ان پڑھ ہووے، لکھا پڑھا ہووے تے بھاویں جاہل ہووے، چھوٹا ہووے تے بھاویں وݙا ہووے، بھاویں امام کعبہ ہووے تے بھاویں مسجد چھوٹی دا امام ہووے، جیندے اتے موت دے فیصلے چا کروں، یمسک، اساں روک لیندے ہوندے ہیں۔ اس ڳالھوں دنیا آلیو، خیال رکھیو کملیو، اللہ کولوں بدظن نہ پئے ہووے، اللہ نالوں امیداں نہ پئے تروڑائے، اللہ نالوں آساں نہ پئے تروڑائے، اللہ دیاں صفتاں چا کے غیراں کوں نہ پئے ݙیوائے۔ تو اللہ دے دروازے چوں ہٹ ڳئے تے غیراں کوں سݙونے، تے ایویں سݙ مارݨا ہے انہاں کوں جیویں پاݨی کوں پیاسا سݙ مارے، جیویں پاݨی جواب نہیں ݙیندا، پاݨی اوندے منہ چ نہیں آ سڳدا، ایویں انہاں کوں سݙدا جا رہ جا، او وی جواب نہیں ݙے سڳدے، تیریاں ضرورتاں پوریاں نہیں کر سڳدے۔ ما دعاء الکافرین الا فی ضلال۔ اتھے فتویٰ اللہ کفر دا لا کے پیا ویندے۔ ایہو جے کافراں دی پکار ہی ضائع ہو ویندی ہے پئی۔ اوئے کملا، خیال رکھ، اللہ کوں چھوڑ کے غیراں دو نہ پیا وائے۔ انج نہ ہووے جو اللہ دے قرآن توں اعراض کریندا رہ ونڄے۔ دنیا دیاں کہاوتاں تاں منیندا ویندے، دنیا دے قول تاں منیندا ویندے، دنیا دے کٹورے تاں منیندا ویندے، اپݨے دنیا دیاں اقوال تاں منیندا ویندے، لیکن جݙاں قرآن دی واری آندی ہے، وت توں آہدے، یار، اے وی تاں ڳل ہے، اے وی تاں ڳل ہے۔ خیال رکھیں، قرآن توں اعراض نہ پیا کریں، نہ تاں دنیا چوں پہلی سزا ایہا ملسی آ، اللہ تیکوں ذلیل کریسی، کݙہیں سکون تے سکھ دا ساہ نہ لیسی۔ اس ڳالھوں میرا پیغمبر ݙس انہاں کوں، ݙس انہاں کوں کہ مردے مر ونڄائے، قرآن کوں کنڈ، قرآن کوں کنڈ نہ پئے کرائے۔ تے باقی شودے پچھدے ودن نہ کوئی۔ اچھا، کنڈ تاں نہ کریندے، برادری ہݨ کھاندی ہے، شیطان ساݙے تے غالب ہے، کوئی تویز ݙیو ہا۔ آہدن یا نہیں آہدے؟ آہدن نا۔ ہاں۔ اچھا سئیں، میں تاں ایݙا پریشان ہاں، میری دکان تے گاہک آندے وی نہیں، کوئی تویز ݙیو، خدا ڄاݨدے کیوں میری قسمت دی لکیر بند تھئی کھڑی۔ ہائے، شیطان تو غالب ہے، میں نمازاں نہیں پڑھدا، روزے نہیں رکھ سڳدا، زکوٰۃ، دل ہی نہیں آہدا مسجد ہی وڑݨ دا۔ اللہ فرمایا، ہاں، تویز تیکوں ݙسیندے ہیں، تویز ݙسیندے ہیں، لکھویندے نہیں۔ تیکوں پڑھݨ دا تویز ݙسیندے ہیں، پڑھݨ دا تویز ݙسدے ہیں تیکوں۔ ساریاں بلاواں ٹل ویسن، سارے ݙکھ ٹل ویسنی، سارے غم ٹل ویسنی، ساریاں مصیبتاں ٹل ویسنی۔ تعویذ ایہو ہی، قرآن پڑھدا وی رہیا کر تے عمل وی کریندا رہیا کر۔ سارا قرآن تعویذ ہی وے کملا، ایندے اتے عمل توں کریندا تے سارے مشکلاں اللہ آپ حل کریندا ویسی۔ ہک تعویذ اساں اپݨے پیغمبر کوں وی ݙسایا، نبی پاک کوں وی اساں آکھا، میرا پیغمبرا، قل رب اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ قل، آکھ میرا سوہݨا، کے آکھاں اللہ میں؟ آکھ توں جو اللہ میکوں شیطان دے چھیڑاں توں بچائی رکھ۔ ہݨ وی شیطان دے وسوساں توں محفوظ رکھ، تے آئندہ واسطے وی شیطان کوں نیڑے۔ اللہ ہݨ وی میرے نیڑے نہ آوے، تے آئندہ واسطے وی۔ اے تعویذ اکھواوݨ والا کون ہے؟ قل، آکھ میرا سوہݨا، اڳوں آکھݨ والا کون ہے؟ محمد رسول اللہ۔ تے کلمات کیندے ہن؟ قرآن دے۔ جیڑھا تعویذ اللہ ݙسیا ہے، اوکوں قرآن بݨایا ہے، آکھا وی آپ اس، اکھوایا وی محمد رسول اللہ کول اس۔ تے علماء ڄاݨدن اکھوایا وی قل دے نال اس، امر دے نال اکھوایا۔ تے جݙاں مطلق امر آوے، وجوب دے اتے دلالت کریندا ہوندے، معنی وی وجوبی آ ویندے۔ او میرا سوہݨا، اتھے آکھݨا وی ضروری پئے ڳیا ہݨ تیکوں۔ توں آکھ میرا پیغمبر، اللہ کے آکھاں؟ توں اے کلمات آکھ، قل رب اعوذ بک من ہمزات الشیاطین۔ اللہ میں تیری پناہ چا ڳیاں، ہݨ وی پناہ چا ڳیاں تے آئندہ واسطے وی پناہ چا ڳیاں۔ کیوں جو علماء ڄاݨدن اتھے مضارع دا صیغہ ہے، اتھے حال تے استقبال ݙوہیں معنیاں چ آیا پئے، ہݨ وی تے آئندہ وی۔ متکلم دا صیغہ پیا ٻولویندے اللہ رب العزت۔ اللہ کے آکھاں؟ آکھ، اللہ ہݨ وی میکوں شیطان دے چھیڑ چھاڑاں توں محفوظ رکھے، ہݨ وی شیطان میرے نیڑے نہ آوے، آئندہ واسطے وی نیڑے نہ آوے، ہݨ وی میکوں وسوسیاں توں محفوظ رکھے، آئندہ واسطے وی محفوظ رکھے۔ اوئے لوگو، اللہ دا ناں ہے، ذرا سمجھو تاں سہی۔ اکھاوݨ والا اللہ ہووے، آکھݨ والا محمد رسول اللہ ہووے، کلمات وی اللہ اکھواوے، تے وت ہٹ کے محمد رسول اللہ دے اتے شیطان دے اثر چڑھ جاوے، تے وت وی پتہ نہ لڳے جو میں اے کم کیتے تے بھاویں نہیں کیتا، نہیں کیتا تے کیتے وی، بیویاں دے نیڑے آیا تے نہیں آیا، نہیں آیا تے آیا ہویا۔ اوئے اساں تاں کملیاں، اللہ پیا اکھویندا ہے، محمد رسول اللہ پیا آہدا ہے۔ ساکوں اتنا یقین ہے موحداں کوں، دنیا ساری تاں الٹی ہو سڳدی ہے، لیکن اللہ جیڑھے کلمات اکھائے، اللہ کدی مخالفت نہیں کر سڳدا۔ نعرۂ تکبیر! اللہ اکبر! اللہ انہاں دے خلاف اکھوا نہیں سڳدا۔ اے کیویں تاں عام فہم مثال ہک سمجھائی ونڄاں۔ او سمجھاواں چا۔ ہک بندہ ہووے ملک، ملک۔ تساں ملک آہدے ہو؟ ݙاڈھا تکڑا پیڈا جوان ہووے تے منا پنا ایں علاقے دا ملک ہووے۔ اڄ کل ملک زیادہ تاں ہوندے اوہے نے جیڑھا ٻہہ تے جبریت کماون۔ میرا مطلب اے نہیں۔ مقصد ہے کہ ہک چنڳا تکڑا ہے، اس دے نال گارڈ ہی موجود ہووے۔ اے بطور فہم دے ہے، سمجھاوݨ دے ہے، بطور تشبیہ نہیں۔ اے ڳل وی اپݨی ذہن نشین کرائے۔ بطور سمجھاوݨ دے تاکہ ڳل تہاݙے دماغ وچ کھوب وڄے۔ او کھڑا ہووے آپ، کاٹن شاٹن لائی کھڑا ہووے۔ ہاں، تے نال گن مین ݙو کھڑے ہوون، ہک انوں کھڑا ہووے، ہک انوں، تے پجارو اوندی وی سٹارٹ کھڑی ہووے۔ تے ایویں اڄاں لت پجارو تے رکھدا ہی پیا ہا، تاں جو ہک غریبڑا انوں بھڄدا آیا ہے، جیندے سر تے پڳڑی وی کوئی نہیں، پیریں جتی وی کوئی نہیں۔ تے ہا ہا کریندا آندے، خدا واسطے میکوں بچائے، خدا واسطے میکوں بچائے۔ ایہا ہا ہا پاتی ہے جو اس ملک سݨ گھدا ہے۔ اے تاں اوئے، کیوں میکوں مریندا ہے، میکوں مریندا ہے، میکوں مریندا ہے۔ پچھے ویکھے تے ہک بندہ گن چائی ودا ہا، تے او پوری میگزین فل ہئی، گھوڑا چاڑھا ہویا ہے، انگل اتے رکھی ہوئی ہے، تے اے ہݨ موقع لاوے تے میں پورا برش ایکوں چھوڑ ݙیساں۔ او ملو کے آکھے، بھاجا، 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 میرے نال اتھے کھڑ، اتھے آ۔ ایویں نال کھڑایا اس تے آہدے، او میکوں مریندا ہے، میکوں۔ آہدے، نہ نہ، گھبرا نہیں۔ اتنے تک او پچھوں دشمن وی آ ویندا ہے۔ تے ملک آہدے، خبردار، دو اگر اتھے میرے سامݨے دو توں ایندو نالی سدھی کیتی ہوئی نا، تے ایہا میں ولا ٹپیساں تینوں۔ کیوں؟ اے ہݨ میری چا ڳئے پناہ دے اندر۔ میری کسی چا ڳئے؟ پناہ دے اندر۔ دو اگر تیں ہݨ مارݨ دی جرات کیتی تاں انج سمجھیں تیں ایکوں نہیں مارا، میں خان دے کپڑے خراب کیتے نہیں۔ تے ڳل ایویں ہے، جیڑھا بندہ چنڳا چوکھا ہووے، تکڑا ہووے، تے اتھے آ کے اوندی جگہ تے قتل ہو ونڄے، اوندے واسطے ٻہوں وݙی شرمساری ہوندی ہے کہ جیڑھا بندہ ہک بندے کوں نہیں بچا سڳا، اپݨے نال اوکوں محفوظ نہیں کر سڳا، تے ساݙے آئندہ کے کریسی جو اساں ایکوں ووٹ ݙیوں تے جتوائیے۔ خبردار، تلے سٹ گھت اپݨی مشین کوں، تلے منہ ݙے۔ دو تائیں اگر ایکوں تھپ ماری تے توہین کیندی توں کریسیں؟ میں ملک دی توہین ہوسی، ایندی نہیں۔ تے ڳل وی ایویں ہے، اوندی جگہ دے اتے ملک اوکوں پناہ ہی ݙیوے تے اوندے سامݨے اڳلا آ کے تھپڑ مار ݙیوے، بے ادبی کیندی ہوسی؟ ملک دی۔ ہوسی بے ادبی یا نہ ہوسی؟ ہیں؟ ملک پناہ ݙتی کھڑے، اوں آ کے منع ہی کیتے، وت وی اوندے سامݨے اوکوں تھپڑ مار ݙتا ہس، وت وی مارݨ لڳ ڳئے۔ ایندے چ بے ادبی اوندی نہیں، ایندے چ بے ادبی ملک صاحب دی ہے۔ ملک صاحب کیا آہدے، ہݨ دشمنی تیری ایندے نال نہیں، دشمنی کیندے نال ہے؟ میرے نال ہے۔ سارے علاقے چ تیں میکوں بدنام کر چھوڑیا ہے، سارے علاقے چ میرے عزت دے اتے تیں دھبا ماریا ہے کہ ویکھو فلاں بندے اپݨے اوندی پناہ چ آیا کھڑا، فلاں بندے تے فلاں کوں رکیندا ہی رہ ڳئے، لیکن او رکا نہیں، زبردستی بندہ مار چھوڑیا۔ جیڑھے ہک بندے کوں بچا نہیں سڳا، او ساݙے خاندان دی کے خیال کرسی؟ ہے یا نہیں؟ اللہ فرماوے، آ میرا محمد رسول اللہ، میری پناہ چ آ ونڄ۔ کیا؟ قل، آکھ میرا پیغمبر، جل جل سوہݨیا، قل، جیندا رہویں، آکھ میرا سوہݨا۔ اللہ پناہ چا پیا گھندے محمد رسول اللہ کوں۔ کلمات وی آپ پیا سکھیندا ہے۔ وت سب کجھ کلمے پڑھا کے، دعا تعویذ پڑھا کے، تے وت شیطان دے اثر چا کراوے۔ ݙسو اے بے ادبی کیندی ہے پئی؟ ہیں؟ اے تاں ایویں پہلے اپݨی پناہ چ ݙیوائس چا، تے وت اپݨے ہتھاں نال نپ کے ݙتا وی ہس چا، تو ٹھیک ہے، مارو، مارو۔ اللہ اپݨے کیتے ہوئے وعداں دے خلاف نہیں کریندا۔ جیڑھا بندہ اللہ دی پناہ چ آ جاوے، اتھے تاں خود اللہ پیا آہدے، قل، آکھ میرا سوہݨا، آپ آکھ کے پیا آہدے، دو توں آکھ دو اللہ ہݨ وی شیطاناں دے چھیڑ چھاڑ توں محفوظ رکھے، تے آئندہ واسطے وی شیطاناں کوں میݙے نیڑے نہ لڳݨ ݙیوے۔ آکھواوݨ والا اللہ ہے، تلے آکھݨ والا محمد رسول اللہ ہے۔ تے ہݨ وی شیطان دے اثر چڑھ جاون کہ اودوں جادو سارا تیار ہوندے شیطان دی شور و پکار نال، قرآن تے سنت دی بے ادبی کرݨ دے نال۔ ہݨ وی شیطان دے اثر چڑھ جاون تے اتنے اثر چڑھ جاون تو محمد پاک کوں پتہ وی نہ لڳے تو بیویاں دے نیڑے آیا کہ نہ آیا، میں نمازاں پڑھیاں یا نہیں پڑھیاں، میں نیکیاں کیتیاں یا نہیں کیتیاں، ساری شریعت مجروح ہوسی تے محمد رسول اللہ دی ذات دے اتے وی دھبا لڳسی۔ ساری دنیا دیاں روایتاں چھڈ ݙیوائے لوگو، جتھے اللہ دے قرآن دا مسئلہ آ جاوے، جݙاں اللہ دا قرآن پیا آہدا ہے تو تعویذ پڑھواوݨ والا اللہ ہے، پڑھݨ والا محمد رسول اللہ ہے پیا، تے اتھے اے وی تعویذ پڑھایا ڳئے، تے انہوں آپ وی شیطان ڳلاں منہ نال من کے آیا۔ جݙاں اللہ رب العزت کوں آکھے تو اللہ میکوں مہلت چا ݙے، ہک ساری زندگی واسطے مہلت ݙے، میرے اتے موت نہ آوے۔ اللہ فرمائے مہلت ہے لیکن موت ضرور آسی۔ نفخہ اولیٰ تک جیڑھے مہلت گھن کھڑا، اوں ویلے شیطان آکھݨ لڳا، فبعزتک لأغوینہم اجمعین الا عبادک منہم المخلصین۔ ݙینا۔ اللہ میکوں تیری عزت دی قسم ہے، اللہ میکوں تیرے رٹھوئے دی قسم ہے، اللہ میکوں تیری جلالیت دی قسم ہے۔ میرا اللہ، اتھے شیطان وی اللہ دیاں قسماں کھڑا کھاندا ہے، شیطان ہو کے وی اللہ دیاں قسماں پیا کھاندا ہے، اتھے کلمہ پڑھ کے تے وت وی غیراں دیاں قسماں ودا کھاندا ہے۔ اللہ دے رسول فرمایا، من حلف لغیر اللہ فقد اشرک، جیڑھا بندہ غیر اللہ دے ناں دی قسم چا کھاوے، میں محمد قسم چا کے آہداں، توں بندہ مشرک نے پیا۔ اتھے شیطان وی ہو کے قسماں اللہ دی کھاندا کھڑے، آہدے، فبعزتک لأغوینہم اجمعین الا عبادک منہم المخلصین۔ اللہ میکوں تیری عزت دی قسم ہے، لأغوینہم اجمعین۔ وݙے وݙے حاجیاں کوں میں ادھیل گھن ویساں، وݙے وݙے مولویاں کوں میں پٹیاں بݨیساں۔ اللہ میکوں تیری عزت دی قسم ہے، میں تے ہک زندہ آدم کوں سجدہ تعظیمی نہیں کیتا، میں انہاں کولوں موئیاں دیاں مٹیاں وی پلویساں، میں انہاں کولوں غیراں دے پاݨی وی پلویساں، میں انہاں کولوں غیراں دیاں سبیلاں وی جاری کرویساں۔ اللہ پتر توں ݙیسیں تے لٹاں غیراں دے ناں دیاں ݙیسن۔ اللہ ڳاواں توں ݙیسیں تے دودھ یارویاں دے ودے ونڈیندے ہوسن۔ اللہ دھیریں توں ݙیسیں تے ونڄ کے شکرانے غیراں دے ادا کریندے ودے ہوسن۔ فبعزتک لأغوینہم، میکوں تیری عزت دی قسم ہے، میں ساریاں کوں گمراہ کریساں۔ میں انج نہ ݙیکھساں جو چٹی ݙاڑھی آلا ہے، میں انج نہ ݙیکھساں جو حاجی تے غازی ہے، نمازی ہے۔ جیڑھا وی میݙی پٹی تے چڑھ ڳیا، جیڑھا وی میݙے ہتھیں چڑھ ڳیا، میں اوکوں گمراہ ضرور کریساں۔ لأغوینہم، ساریاں کوں میں گمراہ کریساں، الا عبادک، لیکن جیڑھے تیݙے بندے ہوسن مخلص، انہاں تے میرا زور، مخلصاں تے زور نہیں چلدا۔ او لوگو، سارے پیغمبر مخلص ہوندن، تے محمد رسول اللہ تاں ساریاں پیغمبراں دا سردار ہے پیا۔ محمد رسول اللہ توں ودھ کے مخلص کون ہو سڳدے؟ کوئی ہک تاں تعیین کر کے ݙساؤ نا، جیڑھا محمد رسول اللہ توں ودھ کے مخلص ہووے، جیڑھا محمد رسول اللہ تے ودھ کے کہیں کوں مخلص بݨیسی، او اپݨے ایمان دی خیر مناوے، کدی اسلام وچ نہیں کھڑ سڳدا۔ سوہݨے اللہ، جیڑھا مخلص تیݙے ہوسن، انہاں تے میں شیطان دا زور نہیں چلوا سڳدا، تے محمد رسول اللہ توں ودھ کے مخلص کوئی نہیں ہو سڳدا۔ اتھے تاں شیطان وی اپݨے قول منی ویندا ہے، اپݨے زبانی منی ویندا ہے، جو تیرے مخلصاں تے میرا زور نہیں چل سڳدا۔ اللہ رب العزت فرمائے، ٹھیک ہے، ٹھیک ہے، بھڄ ونڄ، بھڄ ونڄ، جیڑھے گھوڑے بھڄاوݨے نی بھڄا گھن، جیڑھے مال لٹاوݨے نی لٹا گھن، جیڑھے زور مارݨے نی مار گھن، جتنیاں ہمتاں کرݨیاں نی کر گھن، لیکن میری وی سݨ گھن، ان عبادی لیس لک علیہم سلطان وکفیٰ بربک وکیلا۔ اوئے جیڑھا میرے بندے ہوسن، جیڑھے میرے احکام دے پابند ہوسن، جیڑھے میرے قرآن نال ایمان رکھݨ آلے ہوسن، جیڑھے میرے محمد جوان دی عزت کرݨ آلے ہوسن، جیڑھے قرآن و سنت دے اتے مر مٹݨ آلے ہوسن، بھڄ ونڄ، بھڄ ونڄ، زور لے، اتھے دھمکیاں ݙیوݨ دی ضرورت کوئی نہیں، اتھے تڑیاں وکھاوݨ دی ضرورت کوئی نہیں، اتھے شوشے چھوڑݨ دی ضرورت کوئی نہیں۔ ان عبادی لیس لک علیہم سلطان وکفیٰ بربک وکیلا۔ جیڑھے بندے میرے ہوسن، انہاں تے تیرا غلبہ کوئی نہیں چلݨا۔ جݙاں توں انہاں کوں آکھسیں پتر ݙتا ہے، چل جلدی کر، فلاں دے ناں تے کھیرݨی تقسیم چا کر، اتھائیں آکھسی دھر دھر، بے ایمان آ، پتر ݙیوݨ آلا اللہ ہے، تاں ناں وی اسی دے تے ݙیوݨا چاہیدا ہے، دودھ ݙیوݨ آلا اللہ ہے، تاں تقسیم وی اسی دے ناواں تے کرݨا چاہیدا ہے۔ او اللہ، تنگ حالاتاں کوں آسانیاں چ بدلݨ آلا اللہ ہے، تاں ݙیوݨا وی اسی دے ناں تے چاہیدا ہے۔ بھڄ ونڄ، جیڑھے میرے بندے نوں اتھے تیرا زور نہیں چل سڳدا۔ جتنیاں پٹیاں پڑھاوݨیاں نی پڑھیندا رہ ونڄ، جتنے زور مارݨے نی مریندا رہ جا، جے کہ میرے بندہ تے تیرا زور نہیں چل سڳدا۔ کیوں؟ وکفیٰ بربک وکیلا۔ کیوں جو انہاں دی وکالت کرݨ والا میں آپ ہاں، انہاں دا محافظ میں آپ ہاں، انہاں دا نگران میں آپ ہاں، انہاں دا خیال رکھݨ والا میں آپ ہاں، انہاں دا دھیان رکھݨ والا میں آپ ہاں، جیندی کفالت میں آپ چا کراں۔ ساری دنیا کٹھی ہو جاوے، بابے ابراہیم کوں مارݨ واسطے، اڳ وی گلزار کر ݙیندا، لیکن وال ݙنگا نہیں ہووݨ ݙیندا۔ وَكَفَىٰ بِرَبِّكَ وَكِيلًا۔ انہاں دی کفایت کرݨ والا جو میں آپ ہوساں، انہاں دی وکالت کرݨ والا جو میں آپ ہوساں، انہاں دی نگرانی کرݨ والا جو میں آپ ہوساں۔ اس ڳالھوں میݙے منݨ والا تے تیرا زور نہیں چل سڳدا۔ اڄ وی لوکاں دی شکایت ہے جو ساݙے گھراں چ اڳ لڳ ویندی ہے۔ اڄ وی لوکاں دی شکایت ہے، یارو ساݙے تے تعویذ ہو ویندے، ساݙے اتے جادو ہو ویندے، ساݙے مال بند ہو ویندے، عقل کم چھوڑ ویندے۔ اوئے مسلمانو، اپݨے ایمان سیٹ چا کرو، اللہ دی قسم ہے، ایمان قرآن نال چا رکھو، کوئی کہیں دا وال ݙنگا نہیں کر سڳدا۔ جو تعویذاں نال بندے مردے ہوندے تاں بادشاہ کݙݨ دا پھڑکا پیا ہویا، جو جادواں نال مردے ہوندے تاں حضرت صاحب ہوݨی کݙݨ دے تھلے آئے پئے ہوئے نا۔ ساری دنیا پٹدی پئی ہے پئی، ساری دنیا تنگ آئی پئی ہے، ساری دنیا برے بھلے پئی آہدی ہے۔ اتھے تاں سارے چپ ہن پئے، انہاں کوں پتہ ہے جو اتھے تھیندا کجھ نہیں پیا۔ اس ڳالھوں ایمان پختہ کرو جو جو کجھ کرݨ والا کون ہے، دھی تے پتر ݙیوݨ والا کون ہے، عزت تے ذلت دا مالک کون ہے، موت حیات دا مالک کون ہے، رزق وسیع تے تنگ کرݨ والا کون ہے، ٻولݨ دی طاقت ݙیوݨ والا کون ہے، اکھاں کوں بند کر کے تے وت کھول ݙیوݨ والا کون ہے؟ اوئے مختیار کل کون ہے؟ حاضر ناظر ہر مقام تے کون ہے؟ مشکل کشا کون ہے؟ حاجت روا کون ہے؟ نذر و نیاز دے لائق کون ہے؟ اوئے کملیا، جو نبی مختیار کل ہوندے تاں زکریا 100 سال تک روندا کیوں رہے؟ جوانی چ پتر لے لوے ہا۔ اگر نبی مختیار کل ہوندے تاں بابا ابراہیم وی اپݨا پتر جوانی چ لے لوے ہا۔ اگر نبی حاضر ناظر ہوندے تاں وت یعقوب پیغمبر 40 سال تک روندا کیوں رہے؟ یوسف دی جدائی، آکھیا تساں کھوہ چ سٹیو تے میں وی موجود ہامی۔ اگر کوئی نبی حاضر ناظر ہوندا تاں اماں عائشہ دے اتے تہمت کیوں لڳدی؟ محمد رسول اللہ آکھیا میں وی اتھے موجود ہامی۔ اوئے کملیو، ہر جگہ تے حاضر ناظر ہوݨا وی خاصہ میرے اللہ دا، مختیار کل ہووݨا خاصہ وی میرے اللہ دا، نفع نقصان دا مالک ہووݨا وی خاصہ میرے اللہ دا، رزق وسیع تے تنگ کرݨ دا خاصہ وی میرا ہوݨا اللہ دا۔ باقی ساری دنیا فانی نے، کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ ساری دنیا مٹ جاسی، ساری دنیا ختم ہو جاسی، ساری دنیا فنا ہو جاسی، جو ہکو رہسی تاں او آپ رہسی۔ اس ڳالھوں جو تساں تعلق بݨاؤ تاں اسے نال بݨاؤ۔ آساں امیداں لاؤ تاں کسے نال لاؤ؟ اسے نال امیداں لاؤ کملیو۔ اس ڳالھوں جݙاں ایمان کمزور ہوئے، وت ایہو جیہاں بیماری دیاں لہراں نکلدیاں۔ اللہ رب العزت فرمایا، میرا پیغمبر آکھ انہاں کوں، ݙس انہاں کوں لوگو، نفع نقصان دا مالک کون ہے؟ ہک پتا وی اللہ دے حکم توں بغیر گر سڳدا۔ عزت ݙیوݨ تے آوے تاں بلال غریب جئیں کوں وی عزتاں چا ݙیوے۔ جو ذلیل کرݨ تے آوے، فرعون جئیں کوں وی ٹٻیاں پاݨی چ ݙے ݙے کے ذلیل چا کرے۔ جو ذلیل کرݨ تے آوے تاں نمرود جئیں دے سر اچ وی لتر مروا چھوڑے۔ ہے لائی وے۔ اے تاں نویں گݙی گھنے تاں اڳوں لتر لڑکائی آندا ہوندا۔ لڑکیندے یا نہیں لڑکیندا؟ معلوم ہوندا کہ ہے تاں نمرود دی نسل ہے، جیڑھا لتر لڑکائی آندے، جیڑھا پیراں چ 24 گھنٹے لٹرین اچ ہی رہندے، جیڑھا اپݨے آپ کوں نہیں بچا سڳدا، او تیری گݙی کوں کے بچیسی؟ کے آکھے نظر بد توں بچیندا پئے۔ ہیں؟ وت کہیں ویلے انج کیتا کر چا، جیڑھے نظر بد نہ ہووے تاں وت کوئی ہور ہی گھر دا سامان پیا ہووے تاں ٹرنگڑا لڑکا چھوڑا۔ اے جو نویں بیچارے حویلی گھتائی ہے تے مکان پوائس۔ ایہو پٹھیو اوندی اتے کے کر سٹیے؟ کے سٹیے؟ کٹوی اپٹھی چا رکھی ہس۔ اچھا، کٹوی تہاݙا لفظ وی ہے، اساں ٻولیندے کٹوی، کئی آہدن ہانڈی۔ اے کے کیتی پیا ہوندے اپٹھی کٹوی؟ اے آکھے کیوں رکھی پائیں؟ آکھے ایندا تلا ہے نا کالا، تے جیندی نظر پوسی او وی تھی ویسی کالی، نظر ایکوں لڳسی۔ ہاں، بھیڑا تاں توں سوچیں ہا چا، جیڑھی شودی اپݨا تلا سڑوائی پیو، تیݙا تلا کیویں بچیسی؟ ہاں، افسوس جٹ۔ آ کے سارا پاڳل بݨایا ہے جٹاں کوں، تاں صرف ملاں آ کے بݨایا۔ اے کیا دے؟ اے آکھے نا بھائی جان، ڳل ہے بھائی، ساݙے گھر تاں 24 گھنٹے جھیڑا ہی لڳا رہندا۔ جݙاں دا پتر پرنائے سے کوئی لحظہ سکون دا وی۔ اساں تاں آکھے آسی بہو صاحبہ کوئی روٹی دا بھورا اساں چٹیاں ݙاڑھیاں آلا کوئی پکا ݙیسی، توبہ جو اوں تے منہ چا کروں اساں۔ کوئی ݙیوے ہا ساکوں کوئی گھولݨ پلاوݨ آلا، تے اساں وی کوئی گھٹی اوکوں پلاؤں ہا گلاس اچ گھت کے۔ او تے چلو اے ݙیندا ہی پیاں، تے کوئی سور دی ہݙی لبھی نا، تاں او وی توں کے کریں، درسال اچ ٹونک کھڑاویں۔ ہیں؟ حالانکہ واحد جانور سور خنزیر ہے، جیندے کسی عضو توں نفع اٹھاوݨا جائز ہی نہیں۔ واحد کیڑھا جانور ہے؟ سور خنزیر جیکوں آہدن۔ صرف وال اوندے واسطے نفع اٹھاوݨا جائز ہے، جݙاں سوئی دھاڳا نہیں ہوندا۔ او سوئی دھاڳے دا کم ݙیندے ہے۔ تے اڄ تاں ماشاءاللہ سوئی دھاڳے کے چنڳے چنڳے سوئے نکل آئے۔ اڄ تاں اوہے سوئی دھاڳا عام ہے۔ اڄ دے دور وچ وال توں وی نفع اٹھاوݨا جائز۔ اے خنزیر ایݙا پلیت ہے، ایݙا پلیت ہے، جو ایندا ہر عضو پلیت ہے۔ باقی جتنے وی جانور ہن، اگر مر جاون نا، تے انہاں دے کے کیتا ونڄے، انہاں دے چم کوں دباغت ݙتی ونڄے، دوائی لا کے یا خشک کیتا ونڄے دھوپ دے اتے یا زمین تے رگڑا ونڄے، رطوبت ساری ختم ہو جاوے، او مصلے وی بݨ سڳدے ہن، او پاݨی واسطے گوڈا وی بݨ سڳدے ہن، او ہر جگہ استعمال ہو سڳدے ہن، لیکن خنزیر دا چم نہیں استعمال ہو سڳدا۔ سب توں پلیتی تے نجس اچوں اعلیٰ درجہ ہے تاں خنزیر دا ہے، تے عظمت اچوں اعلیٰ درجہ ہے تاں انسان دا ہے۔ اس ڳالھوں تاں اے نا، مسلمان فوت ہو ونڄے تاں اوکوں کے کرو؟ کفن وی، کفن ݙیندے ہو؟ مرد کوں پنج کفن ݙیندے ہو یا ترے کفن؟ میرے خیال ہے تہاݙے تاں اڄاں تک کوئی مویا ہی کوئی نہیں۔ میت کوں کتنے کفن ݙیندے ہو تساں؟ اچا ٻولو۔ اصل میرے کوں لڳدا ہے تہاݙو چکر ہور ہے۔ بعض علاقہ چکر ہے، جیڑھے مر ونڄن تاں مولوی صاحب کوں آہدن، توں ڄاݨ تے تیرا کم ڄاݨے۔ کفن ہی آپ ݙے تے غسل وی آپ ݙے تے ایکوں کے کر، وضو وی آپ کرا تے توں ڄاݨ تے تیرا۔ قیمت مک ویندی ہے فی دانہ 5000 روپیہ۔ واللہ باللہ ایہو جہے علاقے ہن جتھے جنازہ وی مل نال پڑھیندے۔ مولوی کوں پیسے مکے ہوئن، فیس او پہلے اوندی جیب وچ پیندن، تے تاں او جنازہ پڑھیندے، ورنہ جنازہ پڑھیجݨ واسطے تیار کوئی۔ میت دے کتنے کفن ہن؟ او ٻولو، مرد میت دے کتنے؟ مسلمان دے، مسلمان مرد واسطے ترے کفن ہن، عورت مسلمان واسطے پنج کفن ہن۔ ڳل سمجھ آئی ہے نا؟ تے اے کیندے ہن؟ مسلماناں واسطے۔ کس واسطے ہن؟ مسلماناں واسطے۔ تو شرک کرݨ والا مر ونڄے، اوندے واسطے کوئی ترے کفن کوئی نہیں۔ نسنگ چادری دے وچ چنڳا ویڑھ کے نا، تے غسل مسلمان کوں ݙیوݨے شریعت دے مطابق، جیویں دنیا تے وضو کریندے ہو، ایویں وضو کریسو۔ وت اوکوں غسل ݙیسو۔ جیویں سڄا پہلو دھوندے ہو، اوندا وی ایویں پہلے سڄا دھوسو۔ جیویں بعد ہی کھٻا دھوندے ہو، وت اوندا کھٻا دھوسو۔ کفن ہی ݙیوݨا ہووے تاں جیویں تساں زندگی دے وچ چادر لپیٹدے ہو، پہلے کھٻا پہلو سٹیندے ہو تے وت اتوں سڄا ول کے سٹیندے ہوندے وے، اتھے وی تساں انج کرݨا ہے۔ لیکن جیڑھا مر ونڄے شرک کرݨ والا، اوکوں شریعت دے مطابق کفن ݙیوݨا وی جائز کوئی نہیں۔ او جٹو، اوکوں تاں صرف کپڑے چ ولیٹو چا تے پا غسل ایویں ݙیو جیویں کپڑا دھوئیندے۔ لپیٹ کے تے ٹویا کھٹ کے تے دب سٹوس۔ اے کیندے واسطے؟ جیڑھا کون کرݨ والا ہووے؟ شرک کرݨ والا، جیڑھا اللہ دی صفات چا کے غیراں کوں ݙیندا ودا ہووے۔ تے موحد ہووے تاں اوندے اللہ کیݙی عزت کروائے۔ اوندے واسطے تاں اللہ ایݙی عزت کروائی ہے، اتنی عزت کروائی ہے کہ ایکوں غسل ݙیو آرام تے، ایکوں وت شریعت دے مطابق غسل ݙیو، وت کفن ݙیو، وت شریعت دے مطابق کندھے تے چا کے لے جاؤ، وت ایندا شریعت دے مطابق جنازہ پڑھو، جنازہ پڑھ کے وت شریعت دے مطابق ایکوں قبر چ اتارو، وت شریعت دے مطابق مٹی پاؤ، شریعت دے مطابق 3 ݙینہہ تعزیت تے ٻہو۔ اگر خاوند ہا تے بیوی اوندی ہے تاں اوندی عدت 4 مہینے تے 10 ݙینہہ ہے، 3 ݙینہہ عام واسطے سوگ ہے، 3 ݙینہاں واسطے باقی بیوی اوندی واسطے 4 مہینے تے 10 ݙینہہ سوگ ہے۔ تو اگر حاملہ ہے تاں اوندا سوگ وضع حمل ہے پیا۔ اے سارے قانون ہن، شرطاں ہن، کیدے واسطے؟ مسلمان واسطے۔ تے مسلمان زندے واسطے یا میت واسطے؟ ٻولو نا ذرا، اے کیدے واسطے ہن؟ اچا ٻولو۔ میت واسطے۔ کیدے واسطے ہن؟ میت واسطے۔ تو اگر او مرݨ دے ونڄݨ نال زندہ ہی تھی ویندے تے وت اے کیوں پچھوں سوگ پئے منیندے؟ اے ہو سڳدا ہے؟ نہیں۔ ایہا وجہ ہے اڄ ذلت دی، مسلماناں دے ذلیل ہووݨ دی، کہ قرآن دے قانون چھوڑ ݙتے نے نا، قرآن دی ڳل چھوڑ ݙتی ہے، باقی ہر ڳل منیسی، قول کٹورے مندا آسی، لیکن قرآن منݨ واسطے تیار کوئی نہ ہوسی۔ اس ڳالھوں ایہو جئیں بنداں کوں، جیڑھے بندے قرآن توں اعراض کریندے ویسن، دنیا چ پہلی سزا ایہا ہے جو اساں ذلیل کریندے آسوں۔ ݙوجھی سزا اساں جیڑھی انہاں کوں ݙیوݨی ہے، اساں کے کریسوں؟ ونحشره يوم القيامة أعمى۔ جݙاں ݙینہہ قیامت دا ہوسی، میدان محشر لڳسی، جتھے اساں آکھݨا ہے، وامتازوا اليوم أيها المجرمون۔ آ مجرمو، آ مشرکو، نکھڑ جاؤ، اڄ مویداں چوں نکھڑ ونڄو۔ دنیا تے وݙے وڑے راہندے ہاوے، ݙو نمبریاں کریندے ہاوے، منافقت اختیار کریندے ہو، ہر ہک کوں راضی کریندے ہو، سڄݨ وی راضی تے دشمن وی راضی۔ کے کریے؟ آخر دنیا دو ہئی، آخر بادشاہ دنیا دو ہئی، ویڑھا گوانڈ جو ہویا، پڑوس جو ہویا، آخر خاندان دے جو اساں ہوئے ہوئے، سارے جو راضی ہو جاون۔ نہیں او کملیا، اللہ دی قسم ہے، اللہ تے اللہ دا رسول راضی چا کر، توڑی سارے ناراض ہو جاون، خیر صلا کوئی ڳل نہیں۔ اللہ تے اللہ دا رسول ناراض نہ ہووے، بس اللہ ناراض نہ ہوسی، توں اوندے قرآن دے مطابق زندگی گزار، عقیدہ قرآن والا چا بݨا، تے محمد رسول اللہ ناراض نہ ہوسی، توں ہر زندگی دا عمل سنت دے مطابق چا گزار، اے ݙوہیں راضی ہو جاسن تیرے کولوں۔ تے ݙینہہ قیامت دے جݙاں ایہو جیہاں نعرہ لڳݨا ہے، اوئے بچ ونڄو، اوئے مجرمو، ہٹ ونڄو، اڄ جدا ہو ونڄو، ہٹ ونڄو، سائیڈ دے اتے ہو ونڄو، موحدو تساں علیحدہ ہو جاؤ تے مشرکو تساں علیحدہ ہو جاؤ، نکل ونڄو اڄ تساں۔ وت پیغمبراں دیاں اللہ صفاں بݨاوݨیاں ہن پیاں، نبیاں دیاں وی صفاں بݨاوݨیاں ہن۔ اللہ رب العزت بابے آدم کولوں لے کے نبی پاک صلی اللہ علیہ وسلم تک سارے پیغمبر موجود ہوݨن۔ وت اللہ رب العزت پچھݨا، یوم یجمع اللہ الرسل فیقول ماذا اجبتم قالوا لا علم لنا انک انت علام الغیوب۔ یوم یجمع اللہ الرسل فیقول ماذا اجبتم قالوا لا علم لنا۔ جݙاں اللہ رب العزت سارے نبیاں کوں جمع کرݨا ہے پیا، جتھے سارے پیغمبر آئے کھڑے ہوسن، بابے آدم کولوں گھن کے نبی پاک تک، اللہ رب العزت پچھݨا، او میرے پیغمبرو، ݙسو تاں سہی، تساں انہاں کوں کیڑھیاں پٹیاں پڑھا کے آئے ہوئے ہاوے؟ اے میکوں نہن سݙیندے ہوندے تے تہاݙے دروازہ تے آ کے سݙاں مریندے ہوندے ہن۔ اے آہدے ہوندے ہن، اللہ ساݙی سݨدا نہیں، انہاں دی مڑیندا نہیں۔ اللہ ساݙے ہر ہر کم ساݙے اللہ کولوں کروا ݙیندا اے پیا۔ اللہ دے ہاں ساݙے سفارشی ہن پئے۔ اللہ رب العزت انہاں دی ہر ہر ڳل سݨ گھندا اے پیا۔ اے میکوں چھوڑ کے تہاݙے دروازہ تے آندے ہن، اتنا میکوں سݙ نہن مریندے جتنے تہاکوں سݙ مریندے رہندے ہوندے ہن۔ تے او میݙے رسولو، ݙسو کے جواب ݙتا تساں انہاں کوں؟ اس وقت رسول جواب ݙیسن، قالوا لا علم لنا، اللہ ساکوں علم کوئی نہیں، تو کون ساݙے دروازے تے آیا ہے؟ عزیر علیہ السلام آکھسی، اللہ یہودیاں دا میکوں پتہ کوئی نہیں، کہیں میکوں سݙیے تے کہیں نہیں سݙیا۔ عیسیٰ علیہ السلام ٻولݨا ہے، تو عیسائیاں دا میکوں پتہ کوئی نہیں، تو کہیں میکوں سݙیے تے نہیں سݙیا۔ ہر ہر جس جس پیغمبر دی وی عبادت کریندے رہ ڳئے نا، سارے جواب ݙیسن۔ محمد رسول اللہ وی کھڑا ہوسی۔ اللہ فرماسی، ہاں میݙا رسول، تیں کے جواب ݙتا؟ اس ویلے رسول اللہ وی آکھسی، اللہ لا علم لنا، میکوں کوئی علم کوئی نہیں وی۔ اے لوگو، جݙاں اللہ دا رسول ڄاݨدا ہوندا، تاں وت کیوں آہدا کھڑے تو لا علم لنا، میکوں کوئی علم کوئی نہیں؟ حالانکہ اے تاں جھوٹ نکلے، اے تاں جھوٹ بݨدا ہے۔ تے مسلماناں دا ایمان اے پیا کہ محمد رسول اللہ دی زبان وچوں کدی بھل کے وی جھوٹ نہیں نکل سڳدا ہوندا پیا۔ محمد رسول اللہ وی آکھسی، لا علم لنا، اللہ میکوں کوئی پتہ کوئی نہیں تو میرے روضے تے کون آیا، میکوں کوئی پتہ کوئی نہیں تو کون میری ڄال چوں نپ کے اتھے سݙا مریندا رہ ڳیا، میکوں کوئی پتہ کوئی نہیں تو پتہ نہیں کے کے اݙے اݙے آواں، میکوں وی سݙا گھنو آ، کون کون سݙا مریندے رہ ڳئے، کون کون آندے رہ ڳئے، کون کون ڄالیاں چمدے رہ ڳئے۔ اللہ میکوں تاں کوئی پتہ کوئی نہیں، لا علم لنا، اساں تاں کجھ نہیں ڄاݨدے۔ اللہ، انک انت علام الغیوب۔ اللہ سارے غیباں کوں توں ڄاݨݨ والا ہے، ساریاں چھپیاں چیزاں کوں توں ڄاݨݨ والا ہے۔ اتھے تاں چٹے لفظاں چ پیغمبر وی آہدے کھڑن، ساکوں کوئی علم کوئی نہیں، توں سب کجھ ڄاݨݨ والا ہے پیا۔ ݙینہہ قیامت دے پیغمبر وی آکھسن، تو ساکوں دنیا دے حالاتاں دا پتہ کوئی نہیں، اساں دنیا توں جݙاں ٹر ڳئے ہیں، ساݙے تعلق وی ختم ہو ڳئے ہن پئے۔ اللہ ساکوں علم کوئی نہیں۔ اس میدان محشر دے اندر ایہو جئیں لوگ وی ہوسن، جیڑھے دنیا تے ݙیکھݨ والے آئن پئے، لیکن ݙینہہ قیامت دے اللہ انہاں کوں اندھا کر کے اٹھیسی جا، اندھا کر کے اکھیں کولوں جیڑھے اندھا اٹھیسن، او آکھسن، رب لم حشرتنی اعمی۔ اللہ، کیوں میکوں اڄ اندھا کر کے اٹھایا ای؟ اللہ، میکوں کیوں اندھا کیتا ای؟ قد کنت بصیرا۔ دنیا اچ تاں میں ݙیکھݨ والا ہامی، اپݨے فصل وی ویہدا رہ ویندا ہامی، اپݨیاں منجھیاں کوں سنبھالی رہ ویندا ہامی، اپݨے پوتریاں ݙوہتریاں کوں ویہدا رہ ویندا ہامی۔ چنڳیاں چنڳیاں میریاں اکھیاں ہن اللہ، آخری دم تک میں انہاں نال ویہدا رہ ڳیاں۔ لیکن اڄ تیں میکوں اندھا کر کے کیوں اٹھا کھڑا ہے؟ کیوں میریاں اکھیاں دیاں تیں بینیاں لے لین اللہ؟ کیوں میرے کولوں نظراں تیں کھس گھدین اللہ؟ اللہ فرماسی، کذالک اتتک آیاتنا فنسیتہا۔ کیوں جو تیرے کولوں میریاں آیتاں آئیاں ہن، قرآن تیرے کول آیا ہا پیا، تیکوں قرآن پڑھ پڑھ کے سݨایا ویندا رہندا، لیکن قرآن دی ڳل توں نہ پیا منیندا۔ توں آہدا ویں توں قرآن دی منی ہے تاں مامے ناراض ہوندن، قرآن دی منی ہے تاں خاندان ناراض ہوندن، قرآن دی منی ہے تاں ملویر چھٹ ویسن، پھپھیاں ناراض ہو جاسن، خان ملک تے چودھری تے نواب ناراض ہو جاسن۔ تیرے کولوں قرآن دی آیتاں، کذالک اتتک آیاتنا، تیرے اتے ساݙیاں آیتاں آئیاں ہن، پڑھ پڑھ کے تیکوں سݨائیاں ویندیاں رہندیاں ہن۔ فنسیتہا، تیں انہاں کوں بھلا ݙتا پیا، پرواہ وی نہ وے کریندا۔ آہدا ہوندا ویں تو بزرگاں کوں سمجھ نہیں آئی، حضرت ہوݨی کوں سمجھ نہیں آئی، فلاں کوں سمجھ آ ڳئی ہے۔ اوئے قرآن پڑھ پڑھ کے سݨیجیا، تیرے متھے دے اتے تیوریاں چڑھ ویندیاں ہوندیاں۔ قرآن پڑھ پڑھ کے سݨیجیا تیکوں، تاں لڑݨ واسطے تیار ہو جاندا ہوندا ویں۔ دنیا دے قول تاں من لیندا ہوندا ویں، دنیا دے اقوال تاں منیندا ویں، لیکن میرا قرآن روندا رہ ویندا، توں پرواہ وی کوئی نہ وے کریندا۔ اوئے تیرے جانوراں کوں منہ ڈھو، منہ کھر آ ونڄیا تاں اتوں تلوں لنگھیندا کھڑا ہوندا ویں۔ تیری بیوی دے سر دا درد ختم نہ ہویا تاں اوندے متھاں نال وی ٹنگائی کھڑا ہوندا ویں۔ کوئی آئی ڳئی بݨ ونڄیا ٻچے دی تاں توں اوندی ناف نال وی قرآن دی آیت لکھائی پیا ہوندا ویں۔ اے سارے کم کریندا ویں، برکتاں سمجھیندا ویں، شبینہ تے وی پڑھدا ویں، قل خوانیاں تے وی پڑھدا ویں، تیجیاں تے وی پڑھدا ویں، چالیسویاں تے وی پڑھدا ویں، ساری رات مسجد دے لسپیکراں چ وی وڄدا رہندا ویں، ساری رات مسجد دے لسپیکراں چ وی قراتاں کریندا رہ جاندا ویں۔ ایں قرآن دے منہ کولوں کھاندا پیندا رہندا ویں۔ لوگ تیری عزت کریندے ہوندے ہن، لیکن جݙاں عمل دی واری آ جاوے ہا، قرآن دی آیت پڑھ پڑھ کے سݨاوݨ والے سݨا ݙیندے ہوندے ہن کہ روح نکل ونڄے تاں قیامت توں ہٹ کے پہلے واپس نہیں آ سڳدی۔ جیڑھا مر ونڄے، لا یستجیب لہ الی یوم القیامۃ، سݙݨ والے سݙیندے رہ جاون، قیامت تک جواب جواب نہیں ݙے سڳدے ہوندے۔ تیکوں پڑھ کے سݨاوݨ والے سݨیندے رہ ڳئے۔ اوئے کملا، نبی نور نہیں ہوندا، نبی بشر ہوندا ہے۔ جیڑھا نور ہووے، او تاں کھاوݨ توں وی پاک ہوندا ہے، پیوݨ توں وی پاک ہوندا ہے، ݙاݙ کوں وی پاک ہوندا ہے، نن کوں وی پاک ہوندا ہے، پیو ݙاݙے کولوں وی پاک ہوندے۔ نور دا تاں نہ نانا ہوندا ہے، نہ ماما ہوندا ہے، نہ چاچا ہوندا ہے، نہ تایا ہوندا ہے، نہ پھپھی ہوندی ہے، نہ ماء ہوندی ہے، نہ ماسی ہوندی ہے، نہ خالہ، کوئی وی نہیں ہوندے۔ میرے محمد رسول اللہ دا تاں ݙاݙا وی ہا پیا، میرے محمد دا تاں نانا وی ہا پیا، میرے محمد دا تاں پیو وی ہا پیا، میرے محمد دا تاں ماء وی ہئی پئی، میرے محمد دے تاں چاچے وی ہن پئے، میرے محمد دے تاں کنبے قبیلے وی ہن پئے۔ میرا محمد تاں کھاندا وی رہ ویندا، میرا محمد تاں پیندا وی رہ ویندا رہندا۔ اوئے نور تے کم نہیں کریندے ہوندے۔ ݙسیندے، قل انما انا بشر مثلکم۔ اوئے لوگو، میں بشر ہاں، تہاݙی مثل۔ جیویں تساں کھاندے ہو، میں وی کھانا، جیویں تساں پیندے ہو، میں وی پینا، جیویں دنیا دیاں ضرورتاں تہاکوں لاحق ہوندیاں ہن، میکوں وی لاحق ہوندیاں ہن، جیویں تہاکوں غم آندے ہن، میکوں وی غم آندے ہن، جیویں تساں بھلدے ہو، میں وی بھلدا پیا۔ اساں دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم بشر تاں ہا، لیکن ایہو جیہاں بشر ہور نہ آیا ہے تے نہ آ سڳدا۔ قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے سݨیندے ویندے رہندے ہوندے ہیں، تے تیکوں ݙسݨ والے ݙسیندے ویندے رہندے ہوندے ہیں۔ من لا یستجیب لہ الی یوم القیامۃ، جیکوں سݙیندے وی کھڑے ہو تاں قیامت تک جواب نہیں ݙے سڳدے، کیونکہ اموات غیر احیاء وما یشعرون ایان یبعثون۔ او تاں مر چکے ہن، او تاں زندے وی کوئی نہیں، انہاں کوں تاں پتہ وی کوئی نہیں جو اساں دوبارہ کݙاں اٹھائے ویسوں۔ او ہک تیکوں پڑھ پڑھ کے ݙسیندے رہ ویندے رہندے ہیں، ساریاں ڳلاں تیکوں ݙسدے رہ ڳئے، حتیٰ کہ تیری شادی دے وی اساں طور طریقے ݙسا ݙتے نا، تیکوں ݙسݨ والے ݙسیندے رہ ڳئے جو رشتے وی، دھی دا وی رشتہ کریں تاں موحداں دے پاسے کریں، پتراں دا وی رشتہ کریں تاں موحداں دے لو کریں۔ خیال رکھیں، کوئی شرک کرݨ والا تیکوں آ کے اپݨی ٻچی وی پیش چا کرے، میں تیکوں جگیر وی ادھی لا کے ݙینا، محل وی تیکوں بݨا کے ݙینا، تیکوں میں نال نال عہدے وی ݙینا، تیکوں زمیناں وی نال ݙینا، لوندیاں سکھدیاں دی ٻچی وی ݙینا۔ اے لے لے، لیکن کرݨ والی شرک ہووے تاں خبردار نہ پیا لیویں۔ ولا تنکحوا المشرکات حتی یؤمن ولأمۃ مؤمنۃ خیر من مشرکۃ ولو اعجبتکم ولا تنکحوا المشرکین حتی یؤمنوا ولعبد مؤمن خیر من مشرک ولو اعجبکم اولئک یدعون الی النار واللہ یدعو الی الجنۃ والمغفرۃ بإذنہ ویبین آیاتہ للناس لعلہم یتذکرون۔ میں تاں موحداں واسطے رشتے وی جوڑ چھوڑے۔ اوئے موحدو، رشتے مومناں نال کرائے، خبردار شرک کرݨ والا نال نہ کرائے۔ رشتہ لوائے وی سہی تاں مومناں دی ٻچی دا لوائے، رشتہ ݙیوائے وی سہی تاں مومن دے پتراں کوں ݙیوائے۔ خیر دا شرک کرݨ والا نال رشتے نہ پئے کرائے۔ لیکن توں کے کرینا ہونا ہے؟ توں آہدیں جو میں رشتے نہ لینا تاں ماما ناراض ہوندا ہے، پھپھی ناراض ہوندی ہے، خالہ ناراض ہوندی ہے، قوم ترٹدی ہے میرے کولوں، احباب ناراض ہوندن۔ دنیا کوں تاں راضی کریندا رہ ڳئے، لیکن میرے قرآن دا احکام نہیں مننا چاہتا ہے۔ اے ویکھ تاں سہی، سارے کم دنیا تے توں کر کے آئے ہیں، فنسیتہا، تے قرآن دیاں آیتاں بھلا چھوڑیاں۔ اس ڳلوں اڄ تیݙیاں اکھیاں کوں وی اساں اندھا کر چھوڑا ہے پیا۔ جیویں ڄاݨ ٻجھ کے دنیا دے اتوں قرآن توں اندھا رہ ڳیا ہاویں، قرآن توں منہ مڑیندا رہ ڳیا ہاویں پیا۔ ہر دنیا دے دور دے اندر دنیا دے مضموناں کوں تاں وقت ݙیندا ہاویں، دنیا دی بیالوجی کوں تاں وقت ݙیندا ہاویں، انگلش کوں تاں وقت ݙیندا ہاویں، توں سائنس کوں تاں وقت ݙیندا ہاویں، ریاضی کوں تاں وقت ݙیندا ہاویں، اخباراں کوں تاں وقت ݙیندا ہاویں، لیکن جݙاں جݙاں قرآن دی واری آوے ہا، ہک آیت دی ترجمے نال پڑھݨی پئے ونڄے ہا، تے ہکو رٹ پکائی کھڑا ہووے، اللہ ڄاݨے تے اللہ دا رسول ڄاݨے چا۔ اساکوں کیا پتہ رازاں دا اے کملا۔ اوئے کملا، تو اگر راز انہاں دے ہن تاں وت پچھے راہوݨ دا فائدہ کیا پیا؟ اس ڳالھوں قرآن تاں سارے محمد رسول اللہ دی امت واسطے عزت بݨ کے آیا ہے۔ قرآن تاں محمد رسول اللہ دی امت دی شان ودھاوݨ واسطے آیا ہے۔ اس ڳالھوں مسلمانا، کم از کم ہور نہ کیتا کر چا، تاں سویرے سویرے جیویں نماز چا پڑھدا ہے، قرآن کوں چا کھولیا کر، ترجمے والا قرآن لے لیا کر تے لفظی ترجمہ وی پڑھدا رہ ڳیا کر۔ کیوں جو قرآن the challenge ہے، ولقد یسرنا القرآن للذکر فہل من مدکر۔ اللہ دی قسم چا کے، اللہ فرماندے، میں اپݨی قسم چا کے آہداں، جتنا آسان قرآن کوں بݨائے سے، اتنی ہور آسان کوئی کتاب کوئی نہیں۔ ہے کوئی ایہو جیہاں بندہ جیڑھا قرآن دی سمجھ حاصل کرݨا چاہوے، ہے ایہو جیہاں جیڑھا قرآن دا علم حاصل کرݨا چاہوے، ہک دفعہ توجہ کریندا ونڄے، کوشش کریندا ونڄے، محنت کریندا ونڄے، ہک 5 منٹ ݙیندا ونڄے، اے ݙیوݨا ایندا کم ہے، تے سینے کوں نورانیت نال بھر ݙیوݨا ساݙا کم۔ اس ڳالھوں اڄ اساں تیکوں انا پئے اٹھیندے ہیں، تو ساݙے قرآن دی قدر نہیں کیتی تیں۔ فنسیتها اوکوں بھلا چھوڑاوی پیا۔ دنیا دے قول تیکوں سݨاویں نا، تاں عش عش کریندا آویں۔ دنیا دیاں حکایتاں سݨیندا سݨاویں نا، تاں سبحان اللہ کریندا آویں۔ واہ واہ، مزہ آ ڳئے قصے دے اتے۔ کوئی قرآن چا سݨاوے ہا تاں آہدا آویں، یار اے تروڑ پیدا کرے۔ کوئی قرآن دی حقانیت بیان چا کرے ہا تاں آکھے، یار لوگ ترٹدے پئے۔ اللہ دی قسم ہے لوگو، دنیا دیاں کتاباں نالوں لوگ توݨی ترٹ ونڄے نا، تاں وی کجھ نہ بݨسی۔ تو قرآن دے ہک حرف توں وی دنیا ترٹ ڳئی تاں خدا دی لعنت دے مستحق بݨ ویسی۔ ساریاں دنیا دیاں کتاباں پی گھولو، ساری دنیا دیاں کتاباں پڑھ جاؤ، کدی وی ہدایت حاصل نہ ہوسنے، لیکن قرآن ہے جیندے نال ہدایت حاصل ہوسی۔ اتنا ٹچا تاں ہور کسی نال نہ لڳسی جتنا ٹچا قرآن نال لڳے ہے۔ ویکھ تاں سہی، قرآن پہلے سٹ مریسی، وݙاݨ دی سٹ مریسی، پہلے نکھیڑا کریسی، اللہ او ہے، اے نہیں۔ سٹ مریسی یا نہ مریسی؟ تے جݙاں ہک دفعہ سٹ مارے چا، وت جتھے ٹچے لڳے کھڑے ہوون، ترٹدے ضرور، ترٹدے۔ ہک او وقت یا لوگاں دے ٹچے تلے لڳے کھڑے۔ آ کے محمد رسول اللہ قرآن پڑھ پڑھ کے سݨایا ہے، تے او ترٹن تلوں والے ٹچے، تے وت اتوں والے جڑے ہن پئے۔ انج جڑے ہن پئے کہ اساں بعد وچ قیامت تک آوݨ والے لوگاں واسطے معیار ایمان انہاں دا بݨ ڳیا ہے کہ انہاں دا ایمان ساݙے واسطے معیار حق ہوسی۔ اوویں ایمان گھن آؤ تاں ہدایت پا ویسو۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ اگر اوویں ایمان گھن آؤ جیویں رسول اللہ دے صحابہ ایمان لے کے آئے نا، تاں ہدایت پا ویسو۔ تو اوویں ایمان نہ لے کے آئے تے بھاویں نمازاں، حج و زکوٰۃاں وی کیوں نہ کریندے رہ جاؤ، تاں اوویں دے اوویں، کالے دے کالے، خالی دے خالی رہ جاسو، کدی وی ہدایت نصیب کوئی نہ ہوسی۔ اس ڳالھوں تو لوگاں کوں جوڑنا ہی نے تاں قرآن نال جوڑو۔ جݙاں قرآن نال جوڑیسو لوگاں کوں، قرآن پڑھ پڑھ کے لوگاں کوں سمجھاؤ ویندے۔ اللہ دی قسم ہے، جیڑھا قرآن نال جڑدا ویسی، جان تاں ونڄݨ ݙیسی، لیکن ایمان دے سودے نہ ونڄݨ ݙیسی، ایمان دے سودے نہ لیسی، وکیسی ایمان کوں کوئی نہیں۔ دنیا تے خون وی مل سڳدا ہے پیا، دنیا تے ہر چیز مل سڳدی ہے، لیکن لوگو، ایمان نہیں مل سڳدا۔ تو ایمان ملسی تاں صرف قرآن نال ملسی۔ اس ڳالھوں اساں تیکوں اندھا کیتے اڄ، فنسیتها، تیں بھلایا قرآن کوں، اڄ اندھا کھڑا ہوئیں۔ کذالک الیوم تنسی۔ اڄ اساں وی تیکوں اپݨی رحمت توں دور کر چھوڑیا ہے۔ او ملائکہ، اڄ دھکیل کے جہنم وچ سٹو ایکوں، جہنم دیاں لغاماں پوا کے ایکوں جہنم وچ سٹ چھوڑو۔ تاں اللہ دے رسول فرمایا، القرآن حجۃ لک أو علیک۔ اوئے لوگو، یا تاں قرآن تیری دھڑ وچ کھڑا ہوسی، تو اگر ایندے تے عمل کر کے ویسیں، اڄ نہیں ٻلیندا، ݙینہہ قیامت دے ٻلیندا پیا ہوسی۔ اڄ نہیں چپ کر کے پئے تھیا، ݙینہہ قیامت دے ٻلیسی۔ تو تیرے حق وچ ٻول پیا، تاں وت اس وقت تک تیرا ساتھ نہ چھڑیسی، جب تک تیکوں بہشت وچ ونڄ کے نہ پڄیسی۔ تے یا وت اے تیرے خلاف ٻول پیا، اڄ تاں توں سمجھیندیں جو چپ کر کے جیویں میں کریندا وداں، جو کجھ وی ایندے نال کریندا ٻلیندا کوئی نہیں، لیکن ݙینہہ قیامت دے ایہو قرآن ٻلیندا کھڑا ہوسی، اللہ، ایہاں روڑیاں تے تاں سٹ گھتا میکوں، ناپاک جسماں نال تاں بنھوائے رکھا اس میکوں، مالاں تے ڈھوراں تے تاں ٹپائے رکھا اس میکوں، میری وجہ توں روٹیاں تاں میرے نال کھاندا رہ ڳیا، میں سبب تاں میکوں بݨیندا رہ ڳیا، لیکن جیڑھی دوا دا علاج بݨا کے توں بھیجا، لیکن اوندے اتے عمل ہی کوئی نہیں کیتا۔ اللہ، دنیا تے میکوں روائی رکھا اس پیا، اڄ وی روندا ونڄے تاں میں خوش ہوساں۔ جݙاں اے ڳلاں کریندا کھڑا ہوسی، اللہ دے رسول وی کھڑا ہوݨا ہے۔ اس وقت اللہ دے رسول وی کھڑے۔ قال الرسول یا رب إن قومی اتخذوا هذا القرآن مهجورا۔ اللہ، اے میری قوم تے برادری آئی کھڑی، واقعتاً قرآن کوں چھوڑ ݙتا نے، باقی دنیا دے ہر ڳلاں منیاں نے چا، لیکن قرآن کوں نہ نے منے۔ جتھے قرآن وی مخالفت گواہی چا ݙیوے، جتھے محمد رسول اللہ وی مخالف گواہی چا ݙیوے، اتھاں کیڑھا مائی دا لال اے پیا جیڑھا تیکوں چھڑوا چھوڑے؟ وت اڳلے جݙاں قرآن وی مخالف گواہی چا ݙتی، محمد رسول اللہ وی مخالف چا ݙتی، جہنم دیاں لغاماں پوا کے اڳلے جہنم وچ مار چھوڑیسن، پچھݨا وی کائے نہیں۔ اس ڳالھوں مردے مر جوائے او لوگو، نہ قرآن کوں چھڑائے تے نہ محمد رسول اللہ کوں چھڑائے، نہ قرآن کوں چھڑائے تے نہ محمد رسول اللہ دی سنت کوں چھڑائے۔ اے عمل تساں کریندے رہ ونڄائے، نہ دنیا تے ذلیل ہوسو تے نہ عاجز ہوسو۔ دنیا تے وی زندگی سنور ویسنے تے آخرت جی سنور ویسی۔ انشاءاللہ زندگی ملی تو پھر کبھی ملیں گے۔ وما علینا الا۔ سوال ہے، قرآنی تعویذات جائز ہیں کہ نہیں؟ کچھ لوگ کہتے ہیں کہ مرکزی کے مسئلے بیان کرنا فساد ہیں۔ لا حول ولا قوۃ الا۔ اے میں سارا قرآن پڑھیا ہے نا، ہاں؟ تے اگر اے فساد ہے تاں وت توبہ کرو انہاں ڳلاں توں اپݨے، نہ تاں نکاح تہاکوں نویں پواوݨے پوسن۔ اے تہاکوں میں ݙساں، کیونکہ مرکزی دے مسائل قرآنی مسائل ہیں۔ اے ہݨ تک قرآن پڑھیندا رہ ڳئے تے اڄاں کوئی آکھے فساد ہے تاں اوکوں ولا کلمہ ہی پڑھݨا چاہیدا ہے تے ولا تجدید نکاح ہی کرے۔ او ڳل تاں سمجھ آئی ہے نا؟ ہاں، قرآن کوں فساد آکھݨا، بس او خدا دا عذاب ہور کیڑھا آسی؟ ہیں؟ قرآن تاں اللہ کیا آکھے، واعتصموا بحبل اللہ ولا تفرقوا۔ او لوگو، سارے آ کے قرآن کوں جپھا مار ونڄو، سارے آ کے رسی نپو۔ رسی توں کیا مراد ہے؟ قرآن ہے۔ مل کے قرآن کوں پکڑو، ولا تفرقوا، آپس وچ تفرقہ بازی نہ کرو۔ اے عقیدے والی کتاب قرآن ہے، جو کجھ اللہ دا قرآن آکھے ویندا، آمین آکھو ویندے، جتھوں منع کرے اتھوں رکدے ونڄو۔ سوال، کیا حضور صلی اللہ علیہ وسلم پر جادو کا کوئی اثر ہوا تھا کہ نہیں؟ وضاحت کریں۔ اڄاں کونی وضاحت ہوئی؟ ہیں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے جادو کرݨ والا ٻہوں زور لایا، دشمن ہر حربہ لڑدا ہوندے، دشمن ہر حربہ، لیکن وال ہی کوئی نہیں ݙنگا کر سڳدا، کیونکہ شیطان آپ ہی آہدا پئے، اللہ، فبعزتک لأغوینہم اجمعین الا عبادک منہم، اللہ میکوں تیری عزت دی قسم ہے، ساریاں کوں گمراہ کریساں، مخلصاں تے میرا زور۔ محمد رسول اللہ توں ودھ کے مخلص کیڑھا ہے؟ ہیں، اللہ ہی تعویذ پڑھے، قل رب اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ سورۃ نحل وچ اللہ فرق کر ݙتا ہے، شیطان دا اثر کنہاں تے ہوندا ہے، کنہاں تے نہیں ہوندا۔ انہ لیس لہ سلطان علی الذین آمنوا وعلی ربہم یتوکلون، انما سلطانہ علی الذین یتولونہ والذین ہم بہ مشرکون۔ بے شک شیطان دا زور انہاں تے نہیں چلدا جیڑھے ایمان ہی گھن آون تے توکل کیندے تے رکھی ودے ہوئے۔ ہاں، تعویذاں تھکاں تے نہ ہونے۔ جیڑھے اللہ تے پختہ ایمان رکھن تے توکل وی کیندے تے ہووے، انہاں تے شیطان دا تسلط نہیں ہو سڳدا۔ وت کیندے اتے ہوسی؟ انما، علماء ڄاݨدے نے حصر واسطے ہے، صرف انہاں لوگاں تے ہوسی جیڑھے اللہ نال شریک کریندن تے شیطان کوں ساتھی بݨیندن۔ اللہ نال شریک کریندن تے شیطان کوں، شیطان دا تسلط موحد تے نہیں ہو سڳدا۔ وسوسہ علیحدہ چیز ہے۔ وسوسہ جیویں کوئی بندہ حکیم کول ونڄے تے او آکھے، "باؤ آ، تیریاں اکھاں تاں پیلیاں ہویاں پئن، معلوم ہویا تیکوں یرقان ہویا پئے، فلاں"، اے چیز ہے وسوسہ۔ ڳل سمجھ آئی ہے؟ وسوسے دی ڳل نہیں، غلبہ نہیں پا سڳدا شیطان، پیغمبر دے اتے غلبہ نہیں ہو سڳدا، کیونکہ اللہ وی اعلان کر ݙتے، شیطان ہی اپݨے قول آپ اعلان کر ݙتے، اللہ فرق ہی بیان کر ݙتے۔ باقی رہ ڳئی روایات آلی ڳل، او خبر واحد ہن پیاں، تے روایت کرݨ آلا وی ہک ہے پیا۔ تے ایہو جے قرآن دے مقابلے جݙاں خبر واحد آ جاوے، قانون اصول شاشی کولوں لے کے اتلیاں کتاباں تک، اوکوں تاویل کرو، قرآن دے مطابق بݨاوݨ دی کوشش کرو، اگر بݨ ونڄے تاں ٹھیک ہے۔ رد و بدل روایت اچ کرݨی ہے، قرآن دی آیت اچ نہیں کرݨی۔ اگر رد و بدل کر کے قرآن دے مطابق ہو سڳے تاں ٹھیک ہے، ݙوہاں تے عمل کرساں، ورنہ قرآن دے مقابلے اچ آوے تاں قرآن دی آیت تے عمل کرساں، روایت کوں چھوڑ ݙیساں۔ ڳل سمجھ آ ڳئی ہے نہیں؟ ہاں، تے عصمت ہے پیغمبر دے، عصمت آلا جیڑھا نظریہ ہے عقیدے دا، تے عقائد قرآن نال ہوندن، خبراں واحدہ نال ظاہر نہیں ہوندے۔ او ڳل تاں سمجھ آ ڳئی ہے۔ اس ڳالھوں اساں آہدے ہیں وݙی دور دی ڳل ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم، سبحان اللہ، اوندی شان تاں وت شان نہیں، اساں ہک گناہگار جئیں لوگ ہیں۔ گناہگار جئیں ہیں، اتنے خطا کار ہیں، ہو سڳدے ساݙے وجود تے اتنے وال نہ ہوون جتنے ساݙے جرم ہوون، لیکن الحمدللہ ایمان اتنا پختہ ہے جو اگر کہیں کوں ہووے اے شوق جادو کرݨ دی یا ٹوݨے ٹپلے کرݨ دی، بے شک آ جاوے ساݙے سامݨے تے ساکوں پاڳل چا کرے۔ لیکن ساݙا ایمان ہے کہ ݙکھ سکھ ݙیوݨ والا کون ہے؟ میرا اللہ ݙیوݨ والے، کوئی وال وی ݙنگا کر سڳدا کوئی نہیں۔ ہاں، باقی پورے 30 سپارے، پورے کتنے؟ 30 سپارے۔ بسم اللہ کولوں لے کے والناس تک ہک آیت ایسی کونی جیڑھی آکھے جو نبی پاک تے جادو ہو ڳیا۔ روایات ٻہوں مختلف قسم دے، روایات دے متن وچ تضاد ہے، روایات دی سند دے وچ وی تضاد ہے۔ اے آپت وچ کافی انہاں دا اختلاف ہے۔ اسی قسم دیاں حجتاں نہیں ہوندیاں۔ خبر واحد عمل دا فائدہ ݙیندی ہوندی ہے، تے عمل دا فائدہ وی اوں ویلے ݙیندی ہوندی ہے جݙاں اٹھ شرطاں ایندے اندر موجود ہوون، تاں عمل دا فائدہ ݙیندی ہے، ورنہ اے عمل دا فائدہ وی نہیں ݙے سڳدی۔ تے روایات دی تائید نبی پاک فرماندے نے، میں اپݨی بیویاں دے نیڑے آیا تے نہیں آیا۔ اے بخاری شریف وچ روایت موجود ہے۔ آہدے ہن، میں آیا تے نہیں آیا۔ خود اندازہ لاؤ کہ اے جی ڳل کرݨا تعلق دماغ نال ہے یا جسم نال ہے؟ لوگ آہدن جسم دے اتے ہو ڳیا تے بخار چڑھی وے، آکھݨ نال کے ہو ڳیا؟ کوئی دلیل ہی تاں ہووݨی ہے نا۔ او ڳل سمجھ آئی ہے؟ کوئی دلیل ہی تاں ہووݨی چاہیدی ہے نا۔ اس ڳل ہی تے اے تاں نہیں صرف آکھݨ نال فلاں ہو ڳیا تے اے دو ڳلاں روایت وچ آندے پئے، نبی پاک فرمائے میں بھل ڳیا، تے وت بھلے نین ہوندے تے نین بھلے ہوندے تے بھل ڳئے۔ ݙسو ایدا بازو نال تعلق ہے یا دماغ نال تعلق ہے؟ جادو دی وجہ ویسے تاں بھل، نبی پاک ویسے تاں فطرتاً تاں بھلے۔ نماز دو پڑھدے کھڑے نبی پاک چار دے بجائے دو پڑھیاں۔ لمبے ہتھاں آلا اٹھی کھڑا جیکوں ذوالیدین آہدن، آکھݨ لڳے، یا رسول اللہ! فرمایا، کے ڳل ہے؟ آکھݨ لڳے، یا رسول اللہ، تساں بھل ڳئے ہو یا نماز کم ہو ڳئی؟ آکھݨ نبی پاک فرمایا، یار نہ میں بھلاں نہ نماز کم ہوئی۔ فرمایا، یا رسول اللہ، ݙو ڳلاں چوں ہک ڳل ضرور ہے، یا تساں بھلے ہو یا نماز کم ہو ڳئی۔ فرمایا، نہ میں بھلاں نہ نماز کم ہوئی ہے، تو نماز کم ہوندی تاں میں ضرور تہاکوں اطلاع ݙیندا، ݙسدا، میں کدی چھپیندا نہیں۔ اس ڳالھوں او انسان، اے تاں فطرت دے اندر ہے۔ نبی پاک خود فرمایا، وا ݙو رکعتاں پڑھا کے فرمایا، جݙاں میں بھلی ونڄاں تاں فذکرونی، میکوں یاد ضرور کرایا کرو۔ او ڳل سمجھ آئی ہے؟ ہاں، ایویں آکھݨا بیویاں دے نیڑے آیا تے نہ آیا، اے بازو دا ہے یا ایندا دماغ نال تعلق ہے؟ تے وت پیغمبر دے دماغ دی اگر تساں اے ڳل کرو تاں وت پوری شریعت مجروح ہے، نعوذ باللہ من ذالک۔ نہ پیغمبر دا ادب رہندا ہے، نہ شریعت صحیح سلامت رہ سڳدی ہے۔ تے کیوں نہ ہووے تاں تساں او پیغام قرآن دی وی دھاڑ کرو، محمد رسول اللہ دی عزت دی وی دھاڑ کرو، تے مسلمان وی کامل بݨ جاؤ۔ اللہ عمل دی توفیق عطا فرماوے۔